أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. الفصل الثالث. عن جابر رضي الله تعالى عنه قال: خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم إلى سعد بن معاذ حين توفي. فلما صلى عليه رسول الله صلى الله عليه وسلم ووضع في قبره وسوي عليه، سبح رسول الله صلى الله عليه وسلم فسبحنا طويلا، ثم كبر فكبرنا، فقيل: يا رسول الله، لما سبحت ثم كبرت؟ فقال: لقد تضايق على هذا العبد الصالح قبره حتى فرج الله عنه. رواه أحمد. ئۈچىنچى پەسىل. جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن سەئد ئىبنى مۇئازنىڭ قېشىغا. يەنى بۇ يەردە مۇزاپ، مەھزۇپ. يەنى سەئد ئىبنى مۇئازنىڭكى جىنازا نامىزىنىڭ قېشىغا، جىنازا نامىزىغا بىز چىقتۇق. ئۇ بىر زاماندىكى ۋاپات تاپتۇرۇلدى ئۇ سەئدنى. پەس، ئەمدى بۇ يەردە پەس دەپ دەيمىز، چۈنكى بىر تەرجىمە بولغاندىكىن، ھەر بىر ھەرپنى بىردىن-بىردىن تەرجىمە قىلساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە رەسمىي تەرجىمە بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ما پەنىگە بىر مەنا يوق. شۇڭا بۇ يەردە پەس، پارسچىدىن كىرگەن ياكى ئەرەبنىڭكى ئاشۇ پەنىڭكى ئۆزى. مانا ئۇ ۋاقىتتاكى ناماز ئوقۇۋىدى. مانا جىنازا نامىزى شۇ سەئدىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋىدى ۋە قويۇلۇۋىدى ياكى قويۇۋىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قويغان بولۇشى مۇمكىن. شۇڭا ۋەدائە دەپ ئوقۇدۇق، بولمىسا مەجھۇل. ۋۇدىئە فى قەبرىھى دەپ ئوقۇغىنىمىز ئۇما ئوبدان ئەمدى. ۋە قويۇلۇۋىدى شۇ سەئدىنى ئۆزىنىڭ قەبرىسىگە. ۋە باراۋەر قىلىنىۋىدى شۇ قەبرىنى. تەسبىھ ئېيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. پەس ئۇنىڭدىن كېيىن بىز تەسبىھ ئېيتتۇق ناھايىتى ئۇزۇن. ئاندىن كېيىن يەنە تەكبىر ئېيتتى. تەكبىر ئېيتقاندىن كېيىن بىزمۇ تەكبىر ئېيتتۇق. پەس دېيىلدى، يا رەسۇلاللا، نېمە ئۈچۈن تەسبىھ ئېيتلا، ئۇنىڭدىن كېيىن تەكبىر ئېيتلا دېيىلدى. دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا تارلىق قىلدى، مانا، قىستىدى. مانا مۇشۇ ياخشى بەندىگە مانا ئۇنىڭكى قەبرىسى قىستىدى. يەنى ئۇنىڭ قەبرىسى تارلىنىپ، قىستاپ، مۇشتاق قىلدى. ھەتتا شۇنىڭغىچىلىككى ئاشتى. مانا شۇ تارچىلىقنى ئاللا تائالا مانا سەئدىنىڭكى قەبرىسىدىن نېمە قىلدى؟ ئاچتى. ئاچقان قەدەر تارىيىپ، مۇشۇنداق سىقىپ، مۇشتاقچۇ قىلدى، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەي ئۆزىنىڭكى مۇسنەد ئىمام ئەھمەد دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. بىز ئەمدى بابۇ ئىسپاتى ئازابىل قەبرى دېگەن مۇشۇ بابنى ئوقۇۋاتىمىز. مىشكاتىل مەسابىھنىڭكى مۇشۇ يەرگە كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسلىرىمىزدە بىرىنچى ۋە ئىككىنچى باب، بۇنى ئوقۇدۇق. مانا ئۇنىڭدىن ئالدىنقى ئىككىنچى دەرسنى ئوقۇدۇق، ئىككىنچى پەسىلنىڭكى ئۆزىنى. مانا ھازىر ئۈچىنچى پەسىلگە كەلدۇق. مانا ئۈچىنچى پەسىلنىڭكى ئۆزى. مانا بۇ يەردە ئىمام تەبرىزى، ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەي، مانا بىرىنچى، ئىككىنچى بابنى، ئىككىنچى پەسىلنى ئۆزى قىلغانتى دەپ مانا مۇقەددىمىدە ئوقۇغانتۇق. ئۈچىنچى پەسىلنى مەن زىيادە قىلىپ قويدۇم. ئۈچىنچى پەسىل زىيادە قىلىپ، ئۆزەمنىڭكى ئۆز نەپسىدىن، بۇنىڭدا ئاندىن كېيىن شۇنىڭغا ئالاقىدار بولغان بەزى ھەدىسلارنى مەن نېمە قىلدىم، ئۇنىڭغا قوشتۇم دېگەنتى. ئەمدى بىز ئەمدى شۇ بابۇ ئىسپاتى ئازابىل قەبرىنىڭكى مانا ئۈچىنچى پەسلىگە نېمە قىلدۇق؟ ئۇ كەلدۇق. ئەمدى ئۈچىنچى پەسىلدە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق رىۋايەت قىلىدۇ. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. بۇ ئادەم شۇنداق دەيدۇ. بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن سەئد ئىبن مۇئازنىڭكى قېشىغا. بۇ يەردە ئىلا سەئد ئىبن مۇئاز بار. ئەسلى ئىلا جانازەتى سەئد ئىبن مۇئاز بولۇشى كېرەك. بۇ يەردە بۇ ئەرەبلەرنىڭكى ئادىتىدە گەپنى ناھايىتى قىسقا قىلىدىغان، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، قىسقا ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇلار ئۇ گەپنى چۈشىنىدىغان شۇنداق بىر ھالەت. ئەمدى بۇ يەردە ئەمدى لەپزىيدە ئاشۇنداق بولسىمۇ، بىز ئەمدى سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جىنازىسىغا بىز بىللىچۇ چىقتۇق. قاچان؟ ئۇ بىر زاماندىكى ۋاپات تاپتۇرۇلدى شۇ سەئدنى. ئەمدى ھىنە تۇۋفىيە. ئەسلى تەۋەپپا دەپ ئۇ مەجھۇل قىلىپ ئوقۇشقا بولمايدۇ. نېمە مەلۇم قىلىپ. بۇ يەر تۇۋفىيە. ۋاپات تاپتۇرۇلدى. ۋاپات تاپتۇرغان كىشى كىم ئۇ؟ يەنى ئاللا تائالا، ئاللا تائالا مۇۋەككەل قىلغان جاننى ئېلىشقا پەرىشتىلەر. ئانداق بولغاندىكىن بۇ مەجھۇل. ئۇنىڭكى پائىلى، يەنى مەلۇم بولغان پائىلى ئۇ يەردىچۇ، ئۇ يەردە يوق، ئۇنى قىسقارتىلغان. ئانداق بولغاندىكىن تۇۋفىيە دەيمىز، تەپەئەلە بابىدىن چىققان بۇ نېمە ئۇ؟ پېئىل. تەۋەپپا، يەتەۋەپپا. ئۇنىڭكى مەجھۇلى نېمە؟ تۇۋفىيە. مانا سەئد ئىبنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات تاپتۇرۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن سەئد ئىبنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى جىنازىسىغا بىز نېمە قىلدۇق؟ چىقتۇق. ئەمدى سەئد ئىبنى مۇئاز كىم؟ سەئد ئىبنى مۇئاز مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئەسلى مانا مەدىنىلىك، مەدىنىنىڭكى ئىچىدىكى ئەۋس قەبىلىسىدىن. ئەۋس قەبىلىسىنىڭكى ئىچىدىكى شۇ ئەۋس قەبىلىسىنىڭكى سەييىدى. مانا بۇ ئادەم شۇ بەيئەتۇل ئەقەبەنىڭكى بىرىنچى ۋە ئىككىنچىسىنىڭكى ئارىلىقىدا ئىمان ئېيتقان ئادەمكەن. زات، بۇ زات. مانا بۇ زاتنىڭكى ئۆزى 37 ياش. 37 ياشتا ئىكەن، ناھايىتى ياش. مانا بۇ ئادەمنىڭكى سەۋەبىدىن ئەبدۇل ئەشھەل دېگەن بىر قەبىلىنىڭكى ئومۇمىسى، ھەممىسى مۇسۇلمان بولغانىكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بەدر ۋە ئۇھۇد ئۇرۇشىغا ھەممىسىگە قاتناشقان، شۇنداق كاتتا ئادەم بۇ. مانا بۇ ئادەم مانا خەندەك ئۇرۇشىنىڭكى بولغان ۋاقتىدىكى ئۆزىدە خەندەك ئۇرۇشقىمۇ ھەم قاتناشقان. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا سەئد ئىبنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ سەئدنىڭكى ھېلىقى جان تومۇرى دەيدىغان بىر تومۇرغا بىر ئوقيا تېگىپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ يەردە يارىلىنىپ، شۇ جەرياندا بىرەر ئاي ئەتراپىدا يېتىپ، ئۇ قان ئۇ يەردە توختىماي، شۇنىڭ بىلەن ئۇ سەۋەبتىن سەئد ئىبنى مۇئاز شۇنىڭ بىلەن ئۇ يەردە شېھىت بولۇپ كېتىدۇ. شېھىت بولۇپ كېتىدۇ ئەمدى. مانا بۇ زاتنىڭكى ئۆزىچۇ شۇ. بۇ زاتنىڭكى، مانا بۇ ھەدىستىن بۇ يەردە بۇنى كەلتۈرۈشتىكى سەۋەب، سەئد ئىبنى مۇئاز شۇنداق كاتتا بىر زات بولغاندىكىن، ھەتتا مانا پەرىشتىلەرنىڭكى ئەرشى مىدىرلاپ كېتىدىغان، مىدىرلاپ كەتكەن. مانا پەرىشتە پۈتۈن مانا قارشى ئالغان 70 مىڭ. ئۇنىڭدىن باشقا دەرۋازا، مانا ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلىپ، ۋاي دەپ، قايسى دەرۋازىغا كىرسەڭ مەيلى. چۈنكى جەننەت يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە بولغاندىكىن، مانا مۇشۇ دەرۋازا ئېچىلىپ كەتكەن مۇشۇنداق بىر زاتنىڭكى ئۆزى، مانا ئۆلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ، مانا قانداق ئىشلار بولغان، قەبرىنىڭكى ئۆزىدە، مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى، مانا قەبرە قىستاشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشچۇ بولغان، شۇنداق كاتتا زاتقا. كاتتا زاتقا مۇشۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن باشقا كىشىگىچۇ نېمە قىلماقچى؟ ئەلۋەتتىچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنداق كاتتا بولۇشىمىزغا، مانا ئاشۇنداق بىر ئىشلارنىڭكى بولماسلىقىمىز ئۈچۈن ئۆزىمىز بۇ دۇنيانىڭكى ئۆزىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ تەييارلىقچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ سەئدىگە مانا نامازنى ئوقۇپچۇ بولۇپ ئىدى. مانا ۋاپات تاپتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە چىقتۇق. چىققان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ زاتقا جىنازا نامىزىچۇ ئوقۇدى. ئۆزى ئىمام بولۇپ. ئوقۇغاندىن كېيىن مانا قويۇلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ زاتنى مانا شۇ ئۆزىنىڭكى قەبرىسى بولغان مانا نېمە ھېلىقى، مەدىنەنىڭكى مەسچىتنىڭكى يېنىدىكى مانا قەبرىستانلىق بار. شۇ قەبرىستانلىقنىڭكى ئۆزىگە جىق ساھابىلەر ۋە جىق تابىئىنلەر، كاتتا كىشىلەر شۇ يەردىچۇ، ئۇنىڭكى قەبرىسى ئاشۇ يەردىچۇ بار. بەقى، جەننەتۇل بەقى دېگەن ئىسىم بار ئۇنىڭكى. مانا شۇ يەرگە ئۇ زاتنىڭكى ئۆزىنى نېمە قىلغان؟ قويۇلغان. ۋە سۇۋۋىيە ئەلەيھى. ئەمدى ۋۇدىئە فى قەبرىھى دېگەن ۋەدەئەنى زادى ئوقۇيمىز. بۇ مەجھۇل. ئەمدى ۋەدەئە دېگەن گەپ بىر نەرسىنى بىر نەرسىنىڭ ئۈستىگە مۇنداق قويغانلىقنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ۋەزەئە دەيمىز. ۋە سەۋۋا دېگەن گەپ، سەۋۋا يۇسەۋۋى تەسۋىيەتەن پەئەلە يۇپەئىلۇ بابىدىن چىققان بىر پېئىل بۇ، پېئىلى مەجھۇل. ئۇنداق بولغاندىكىن سۇۋۋىيە ئەلەيھى ۋە تۈز قىلىنىۋىدى شۇ زاتنىڭكى قەبرىسىنى. يا تۈز قىلىنىۋىدى، مانا شۇ زاتنى، شۇ زاتنىڭكى قەبرىسىگە تۈز قىلىنىۋىدى. ياكى بۇ يەردە ئەلەيھىنىڭكى ئۆزىنى سۇۋۋىيەنىڭكى، يەنى مەپئۇل مالە مىسال مەمۇل دېسەكمۇ بولىدۇ. ۋە تۈز قىلىنىۋىدى شۇ زاتنىڭكى قەبرىسىنى تۈز قىلىپ، مانا توپا تاشلاپ، مانا، توپىنى ھەممە يەرنى تاشلاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئازراق مانا كۆتۈرۈپ، مانا مۇشۇنداق قىلىنىۋىدى. قانداق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ يەنى دەپنە ئىشى ھەممىسى تۈگىدى. تۈگىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە نېمە قىلدى؟ تەسبىھچۇ ئېيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەسبىھ ئېيتقاندىن كېيىن بىزمۇ ئاندىن كېيىن ئۇزۇن، يەنى ئۇزۇن دېگەن ناھايىتى جىق تەسبىھچۇ ئېيتتۇق. تەسبىھ دېگەن نېمە؟ سەببەھە يۇسەببىھۇ تەسبىھ. بۇ يەردە سەببەھە يۇسەببىھۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇبھاناللاھ ۋەلھەمدۇلىللاھ ۋە لا ئىلاھە ئىللاللاھ ۋەللاھۇ ئەكبەر دېگەن مەزمۇندىكى ئاللانىڭكى ئۆزىنى تەسبىھ ئېيتىدىغان، يەنى ئاللانىڭكى پۈتۈن ئەيىب نۇقساننىڭكى ئۆزىدىن مانا نېمە قىلىدىغان، ئۇنى پاكىزلەيدىغان، ئەيىب نۇقسان، كەمچىللىك، ھەر قانداق مانا سۈپەتلەردىن بولغان، ئەيىب نۇقسان سۈپەتلەردىن بولغان بۇنى مانا ئۇنى پاكىزلەپ، ئاللا بۇنداق ئىشتىن نېمە ئۇ خاتالىق، زۇلۇم قىلىش، مانا ئەيىب نۇقساندىن ئاللا پاك دېگەن گەپ. دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنى ئەرەبچىدە نېمە دەيدۇ؟ سەببەھە دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ زاتنىڭكى ئۆزىنى قەبرىسىگە دەپنە قىلىنىپ بولغاندىن كېيىن بۇ يەرگە تەسبىھ ئېيتتى. تەسبىھ ئېيتىشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن؟ ئەمدى بۇ يەردە جىق نېمە چىقىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئاشۇ قەبرىستاننىڭ ئۆزىدە تۇرۇپ تەسبىھ ۋە تەكبىر ئېيتتى. تەسبىھ ۋە تەكبىر ئېيتقاندىن كېيىن بۇ يەردە جەزمەن قەبرىستانلىققا دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئۇ يەردە دۇئا قىلىش ئىستىمەن، ئۇ ھەم باشقا يەردىمۇ ھەدىسىمۇ بار. ۋە ئۇ زاتقا مانا ئاشۇ ھېلىقى سوراقنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئازابنىڭكى بولماسلىقى ئۈچۈن دۇئا قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ قۇرئان ئەمەس، بۇ ھەدىسچۇ بار. بۇ بىدئەت ئەمەس، بۇ توغرا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ زات مانا دەپنە قىلىنىپ بولغاندىن كېيىن بۇ تەسبىھ ئېيتتى. تەسبىھ دېگەن ئاللانى مانا پاكىزلەش. ئاللانىڭكى ھېچقانداق زۇلۇم قىلمايدىغانلىققا، ئاللا تائالانىڭكى ھەر قانداق ئەيىب، نۇقسان، كەمچىللىكتىن پاكىز ئىكەنلىككە، ئۇ زات ناھايىتى كاتتا زات، ئۇلۇغ زات دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزىگە بۇ تەسبىھ بىلەن تەكبىرنىڭكى ئىككىسىنىڭكى ئېيتىشقا مۇناسىپ نېمە؟ ئەمدى بۇ يەردە قەبرىستانلىقنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەبرىنىڭكى ئۆزىدە بولغان ئەھۋالنى بىلگەن بولغاندىكىن، بۇ كاتتا زات بولغاندىكىن، ئى ئاللا، ئۆزلىرى بولغان بولسا شۇنداق كاتتا زات، شۇ ھەر قانداق ئەيىب، نۇقسان ۋە زۇلۇم قىلىشتىن ئىبارەت بولغان ھەر قانداق نەرسىنى سىزچۇ قىلمايلا. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ئۆزىگە قەبرىستانلىقىدا، قەبرىسىدە ئۇنداق بىر ئىشنى قىلمىغان بولسىدىكىنە دېگەن، مەن مۇشۇنى ئاساس قىلىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەسبىھ بىلەن تەكبىرنى نېمە قىلغان؟ ئېيتقان. ھەم ساھابىلەرمۇ ئېيتقان. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا مانا قەبرىستانلىقنىڭكى قەبرىگە دەپنە قىلىنىپ بولغاندىن كېيىن بىر مېيىتنىڭكى ئۆزىنى ئۇ يەردە مانا تەسبىھ بىلەن تەكبىرنىڭكى ئېيتىشنىڭكى مانا سۈننەتكە مۇۋاپىق ئىكەنلىكى بۇ ھەدىستە چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تەكبىر ئېيتتى. ئەمدى كەببەرە يۇكەببىرۇ تەكبىر. ئەسلى كەبۇرە يەكبۇرۇ، كىبىر دەيدۇ. كەبۇرە يەكبۇرۇ دېگەن چوڭ بولدى دېگەن گەپ، ئۆزى چوڭ بولۇپ يوغىنىدى دېگەن مەنىدە. ئەمدى كەببەرە يۇكەببىرۇ دېگەن گەپ، تەكبىر ئېيتتى دېگەن گەپ، ئاللاھۇ ئەكبەر دېدى دېگەن گەپ. يەنى مۇشۇ ئاللاھۇ ئەكبەرگە دېدى ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان ئاللانىڭكى بۈيۈك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بەزى ئۇنىڭدىن باشقا زىكىر تەسبىھنى نېمە قىلدى؟ ئېيتتى دېگەن گەپ. ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، لا ئىلاھە ئىللاللاھ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ۋەلىللاھىل ھەمد دېگەنلىدەك، ئاللاھۇ كەبىرۇن، ئاللاھۇ ئەكبەرۇ دېگەنلىدەك مۇشۇنداق تەسبىھلەرنى نېمە قىلدى؟ ئېيتتى. بۇ يەردە تەسبىھنىڭكى يا تەكبىرنىڭكى بۇ يەردە نېمىسىنى، سىيغىسى بۇ يەردە شۇ دېمىدى ئەمدى. يەنى مۇشۇنىڭغا ئائىت بولغان، ئاللانى مانا ھەر قانداق ئەيىب نۇقساندىن پاكىزلەيدىغان، مانا ھەر قانداق زۇلۇم، ھەر قانداق بىر ئىشتىن مانا پاكىزلەپ، ئۇ زاتنىڭكى ئۆزىنىڭ كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، شۇنىڭدەك ئۇ زاتنىڭكى بۈيۈك ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ھەر قانداق مانا ھەدىستە كەلگەن زىكىر تەسبىھنى ئېيتساقچۇ، ئۇ يەردىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دېيىلدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، بۇ يەردە، ئۇ ئىشنى قىلغاندىن كېيىن بىر ساھابە سوراپ دېدىكى، ئەسلى بۇ يەردە قەبرىستاننى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن، بىر ئادەمنىڭ بۇ يەردە تەسبىھ ئېيتىش، تەكبىر ئېيتىشنىڭ ئالاقىسى يوق. ئالاقىسى يوق بولغاندىن كېيىن بۇ يەر تەسبىھ، تەكبىر ئېيتىدىغان جايچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ساھابە بۇنىچۇ بىلگەن. بىلگەندىن كېيىن مېنى پەيغەمبەر بۇ ئادەم سورىغانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، نېمە ئۈچۈن تەسبىھ ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن تەكبىر ئېيتىلا يا رەسۇلۇللا؟ بۇ ئۇنداق قىلىدىغان يەر ئەمەس، دېگەن. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ لەقەد تەزايەقە. جەزمەن مانا تارلىق قىلدى، يەنى تارايدى، كىچىكلىدى، سىقتى. مانا مۇشۇ ياخشى بەندىنى، ئۇ ياخشى بەندىنىڭكى قەبرىسى نېمە قىلدى؟ تارىيىپ سىقتى دېدى. ئەمدى تازايەقە، زاقا يەزىقۇ دېگەن بۇ سۇلاسى مۇجەررەد تار بولدى دېگەن گەپ. تازايەقە يەتەزايەقۇ دېگەن تاپائەلە يەتەپائەلۇدىن چىققان بىر نېمە ئۇ؟ پېئىل. بۇ نېمە بۇ؟ بۇ يەردە بۇ يەنە پېئىلى لازىم. ئەمدى بۇ يەردە تازايەقە دېگەن تار قىلدى دېگەن گەپ، كىچىكلەتتى دېگەن گەپ. كىچىكلەتتى دېگەنگە لازىم بولغان مەنە نېمە ئۇ بۇ يەردە؟ يەنى سىقتى دېگەن مەنە ئىدى. يەنى سىقتى. بۇ ياخشى بەندىنىڭكى، بۇ ئادەتتىكى بەندە ئەمەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاغزىدىن ئەس-سالىھ دەپ چىقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە قىلدى؟ بۇ يەردە گۇۋاھلىق بەردى. مانا مۇشۇنداق ياخشى بەندىنىڭكى ئۆزىگە، مانا بۇ ياخشى بەندىنىڭكى قەبرىسى بۇ ئادەمنى نېمە قىلدى؟ سىقتى. ناھايىتى كاتتا ئادەمتى، ئەنە شېھىت بولۇپ كەتكەن، شۇنداق پۈتۈن بارلىقىنى ھەممىنى بەرگەن، شۇنداق مېنى كۆرگەن، مەن نېمە دېسەم ماقۇل دەيدىغان بىر زات، مانا مۇشۇنداق بىر كىشى ئىدى. مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزىنىمۇ ئۇ كىشىنىڭكى قەبرىسى ئۇ ئادەمنى سىقىپ، مۇشۇ ھالەتكە ئەكەلدى. ھەتتاكى بۇ سىقىشنىڭكى ئۆزى مەن نېمە بولدى؟ ئاندىن كېيىن مەن تەسبىھ، زىكىر، تەكبىر ئېيتىۋەردىم، ھەتتاكى مانا ئاچتى ئۇ كىشىنى ئاللا تائالا شۇ سىقىشتىن. شۇ قەبرىنى سىقىشتىن نېمە قىلىۋەتتى؟ ئېچىۋەتتى. يەنى مېنىڭكى زىكىر تەسبىھىم، شۇنىڭدەك تەسبىھ تەكبىرلىرىم ئېيتقان، دەپنىدىن قىلغان، مەن بۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى قەبرىسىنى، مانا ئۇ ئادەمنى سىقىشنى ئۇ يەردە توختاتتى. مەن شۇڭا نېمە قىلدىم؟ تەسبىھ ئېيتتىم. ئانداق بولغاندىن كېيىن قەبرىنىڭكى ئۆزىدە دەپنە قىلىپ بولغاندىن كېيىن زىكىر، تەسبىھ ۋە دۇئانىڭكى مانا پايدىسىچۇ مۇشۇ. سىلەر بۇنىچۇ قىلىشىڭلار كېرەك. مانا ياخشى بەندىگە مۇشۇنداق بولغان يەردە ئادەتتىكى ئادەمگە جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ. ۋە شۇنىڭدەك تېخى ھازىرقى دەۋردىكى ئىنسانلارغىچۇ، ھازىرقى دەۋردىكى ئىنسانلارغا جەزمەن بولۇشى نېمە ئۇ؟ مۇقەررەر. ھازىر سالىھ دېگىلى بولامدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ ساھابىنىڭكى دېگىنىدەك؟ ھازىرقى ئادەم قانداق ئادەمنى؟ ھەممىمىز ئۆزىمىزنىڭكى، ھەتتا ئۆزىمىزنىڭ نېمە ئىكەنلىكىنى بىز بىلىمىز. ئۇنىڭدىن باشقا ئارىلاشقان ئادەملىرىمىزنىڭكى. سالىھ دېگىلى بولامدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ يەردە مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، مانا ئۆلۈم يېتىم، دەپنە قىلىش ئىش بولغان بولسا، سىلىمۇ زىكىر تەسبىھچۇ ئېيتىڭلار. مۇشۇنداق ياخشى ئادەم بولغاندىن كېيىن، ياخشى ئادەمگە مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، جەزمەن باشقا ئادەملەرگىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بۇ ئەھۋالنىڭكى، سەئد ئىبن مۇئازنىڭكى دەپنە ئىشلىرىگە ئالاقىدار بولغان يەنە بىر ھەدىس. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: هذا الذي تحرك له العرش وفتحت له أبواب السماء وشهد 70 ألفا من الملائكة لقد ضم ضمة لقد ضم ذمة ثم فرج عنه. رواه النسائي. ۋە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشۇ ئانداق بىر كىشىكى، يەنى سەئد ئىبنى مۇئازغا دېمە ئىشارەت قىلىپ دېمەكچى. مانا ئانداق بىر كىشىكى مىدىراپ كەتتى شۇ كىشى ئۈچۈن ئەرش. ۋە ئېچىلدى ئۇ كىشى ئۈچۈن ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلغان. مانا مۇشۇ كىشى. ۋە ئۇ كىشىگە 70 مىڭ پەرىشتەدىن بولغان 70 مىڭ كىشى نېمە بولغان؟ ھازىر بولغان. مانا مۇشۇ كىشى، مۇشۇ كىشى لەقەد زەممە. بۇ ئۇنىڭكى ئەللەزى ئۇ ھېلىقى، شەرتنىڭكى مەنىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. لەقەد زەممە ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جازاسى بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق قىلغان كىشى، مانا مۇشۇنداق قىلغان كىشى بولغان بولسا، جەزمەن شۇ سىقىلدى ئۇ ئادەمنى. يەنى قوشۇلدى دېگەن گەپ، ئەسلى زەممە يەزۇممۇ دېگەن قوشتى بىر نەرسىنى ئىككى تەرەپ مۇنداق بىرلەشتۈردى دېگەن گەپ. ئۇنىڭكى مەنى لازىمى سىقىلدى، يەنى سىقتى. جەزمەن سىقىلدى، بىر سىقىلماقلىقىكى، بىر قاتار، يەنى سىقىلىش دەرىجىدە بىر سىقىلدى بۇ ئادەمنى، يەنى قەبرىسىدە. دېدى، ئەمدى، زەممەتۇن دېگەن بۇ مەپئۇل مالا يۈسەمما پائىلنىكى بۇ، پېئىل مەجھۇلنىڭكى مەپئۇل مالا يۈسەمما پائىل بولىدۇ. يەنى بىر سىقىلىش، يا بۈيۈكمۇ، يا كىچىكمۇ، بۇ يەردە بۇ ئەھۋال قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە چوڭ بىر سىقىش قەبرىچۇ بولغان. ئاندىن كېيىن ئېچىلدى. شۇ ئادەمنى شۇ سىقىشتىن نېمە قىلىندى؟ مانا ئېچىلدى. مانا مۇشۇنداق زات كۆردۈڭمۇ؟ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئەمدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى قىلغان بۇ رىۋايىتىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە مۇئاز ئىبنى جەبەلنىڭكى دەپنە ئىشلىرىغا ئالاقىدار بولغان سۆزلىرىنىچۇ ئىبن ئۆمەر دەۋاتىدۇ. نېمە دېدى مانا؟ يۇقىرىدا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بولغان ئەھۋالنى بۇنى بىلگەن. مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ زات ئۆزى كۆرگەن، ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەنلىكىنى، مانا ئۇنى ئۇققانلىقىنى بۇنى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى بولغان ۋەقە بىر. ئەمما رىۋايەت مانا ئىككى ساھابە نېمە قىلدى؟ بۇ يەردە رىۋايەت قىلدى، ئىككى ساھابە ئىككى خىل. نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى، ئاساسىي بىر-بىرسىنى كۈچلەندۈرىدۇ. لېكىن بۇ يەردە مانا سەئد ئىبن مۇئاز پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چىقتۇق دېدى. بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە شۇ دېمىدى. ئۇ گەپنى دېمىدى. دېمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چىقمىغان بولۇشى مۇمكىن. ناماز ئوقۇيمىز دەپ ھەممە ئادەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئارقىدىن كەلگەن بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن ۋەقەنىڭكى ئۆزى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئىككى ھەدىستە بىر، ئەمما رىۋايەتنىڭكى ئۆزى مەزمۇن جەھەتتە ئىككىگە مۇختەلىپ ئەمەس، بىر-بىرسىنى كۈچلەندۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ دېگەن سۆزلىرى، قىلغان ئىشلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مانا بىر ئادەم كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا گەپ قىلماي شۇنداق تۇرۇشى دېگەندەك، ئاشۇنداق ۋەقەنىڭكى ئۆزىنى ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ساھابىنىڭكى ھەممىسى 114 مىڭ، ھەممىسى تىكىلىپ قالاپچۇ تۇرمايدۇ. بەزەنلىرى بار، بەزەنلىرى يوق. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا قىلىنغان رىۋايەتلەرنىڭكى بىر-بىرسىگە ئوخشىماسلىقى مانا مۇشۇ نېمىدىن، سەۋەبتىن بولىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. بۇنى ئاندىن كېيىن بىرلەشتۈرۈپ، بۇنى ئومۇميۈزلۈك نېمە قىلىدىغان گەپ، مانا ھۆكۈم چىقىرىدىغان گەپ. بۇنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن كىملەر قىلىدۇ؟ فۇقاھا، يەنى پەقىھ ئالىملار، مۇجتەھىد ئالىملار بۇنىڭدا ھۆكۈم چىقىرىدۇ. ھۆكۈم چىقىرىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇھەددىسلار مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن زادى رىۋايەت قىلغانلىقى سەھىھمۇ، سەھىھ ئەمەسمۇ دېگەنلىدەك، مانا مۇھەددىسلىك مانا ۋەزىپىسىنى بولۇچۇ ئۇنى قىلىدۇ. ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ساھابىلەر بۇنى تەتقىق قىلىدۇ. بۇنىڭدىن نېمە ھۆكۈم چىقىدۇ؟ قانداق ئىش چىقىدۇ دەپ، مانا بۇ ئىش شۇ بولىدۇ ئەمدى. شۇڭا ھەدىسنىڭكى ئۆزىنى بىر يەردىكى ھەدىسنى قاراپلا بۇ يەردە ئۇنداق مۇنداق دېيىشكىچە بولمايدۇ. شۇڭا بۇ پەتىۋا بېرىش، ھۆكۈم چىقىرىش ئادەتتىكى گەپچۇ ئەمەس. ۋالاقشىپ، جالاقشىپ، ۋا دەيدىغان. چۈنكى پەتىۋا بەردى، ھۆكۈم چىقاردى دېگەن گەپ، بۇ ئادەم ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا ۋاكالىتەن قىلدى دېگەن گەپ. يەنى ئاللا دېدى دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئادەتتىكى گەپ ئەمەس. شۇڭا بۇرۇنقى ئالىملارنىڭكى، مانا سەلەپ زامانىدا ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋردە شۇنداق بەزى كاتتا ئالىملارنىڭكى مانا قازىلىق ئۇنىماسلىقى ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارغا مۇشۇنداق ئۇنىماسلىقى سەۋەبىچۇ، مۇشۇچۇ بولغان. ئۇ ئاللاغا ۋاكالىتەن سۆزلەيدۇ-دە، مانا ئاللا مۇشۇنداق دېدى دەپ. مانا ئاللاغا ۋاكالىتەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋاكالىتەن بۇ ئادەم مۇشۇنداق دېدى. مەن مۇشۇنداق بولىدۇ ھۆكۈم دېگەن گەپ بولىدۇ. بۇ دەپ سۆزلەشكە ئۇ نېمە ئەمەس. ئەمدى بۇ يەردە ئەمدى بىلگەن بولسا، ئۇ چاغدا ئۆزى رەسمىي ئالىم بولغان بولسا، ئۇ چاغدا قۇرئان ھەدىسنى ئاشۇ دېگەن شەرتكە ئاساسەن بىلىپ، ئۇنىڭدىكى سەلەپلەرنىڭكى، ئۇنىڭدىكى شۇ مەزھەپ ئالىملىرىنىڭكى گېپىنى بىلىدىغان، مانا ئۇنى يادى بىلىدىغان شەكىلدە مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭغا مانا ئىشىنىپ، شۇنىڭغا تايىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزى شۇنىڭغا يۆلىنىپ گەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزى پەتىۋا بېرەمدۇ، ھۆكۈم قىلامدۇ، ئۇ چاغچۇ بولىدۇ. مانا بۇ زات دەيدىكى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ما زاتنىڭكى ئۆزى شۇنداق بىر زاتكى، ئەرش مىدىراپ كەتكەن. بەزى رىۋايەتتە ئىھتەززە بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەرش مىدىراپ كەتتى. بۇ ئەرش، بۇ نېمە؟ ئۇ جانسىز بىر ماددا بولغان بىر نەرسە. ئانداق بولغاندىكىن بۇ ئەرش نېمىشقا مىدىرايدۇ؟ نېمە ئۈچۈن مىدىرايدۇ؟ بۇ ئەسلى جان بولسا، جانلىق نەرسە بولسا، ئۇ مىدىرىشى كېرەك. بۇ يەردە ئەرشنىڭكى، بۇ يەردە مىدىراپ كېتىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ناھايىتى خۇشاللىقتىن. يەنى دېمەك، بۇ يەردە مۇئاز ئىبنى جەبەل، يەنى سەئد ئىبنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئادەتتە بىر ئادەم ئەمەس ئىكەنلىكى، مانا ئاشۇ ئادەمنىڭكى، ئاشۇ روھىنىڭكى ئاشۇ يەرگە كېلىشنىڭكى ئۆزىدە مانا ئەرش بۇنى بىلىپ، چۈنكى ئاللا تائالا مانا ئىنساننى گەپ قىلدۇرۇشقا قادىر بولغان زات ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر نەرسىنى ئۆزىنىڭ ئىشىنى قىلدۇرۇشقا قادىر بولغان زات ۋە ئۇنىڭدىن باشقا مانا قول پۇتنى قىيامەتتە گەپ قىلدۇرۇشقا قادىر بولغان زات، مانا ئەرشىدىن ئىبارەت بولغان بۇ جانسىز ماددىنىڭكى ئۆزىنىمۇ بۇنى ھېس قىلدۇرىدىغان، ئۇنىڭ بىر نەرسە بىلدۈرىدىغان بىر ھالەت ئەكېلىشى مۇمكىن. مانا شۇ سەۋەبتىن بۇ ئەرشنىڭكى ئۆزى بۇ يەردە مىدىراپچۇ كەتكەن خۇشاللىقتىن. ئو، كاتتا ئادەم كېپتۇ، دەپ ئاشۇ مىدىراپ كېتىپ مۇشتاقچۇ قىلغان. مۇنداقچۇ دەيمىز. يەنى بەزى ئالىملار ئەرش مىدىراپ كەتتى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى بۇ يەردە ئۇنىڭكى مۇزاپى مەھزۇپ، يەنى تەھەررەكە لەھۇ ئەھلۇل ئەرش. يەنى ئەرشنىڭكى ئەھلى. ئەرشتە تۇرىدىغان پەرىشتە مىدىراپ كېتىپ، ئاشۇ ناھايىتى خۇشال بولۇپ كېتىپ، بىر-بىرسىنى تەبرىكلەپ، ناھايىتى كاتتا ئادەمنىڭكى ھازىر ۋاپات بولۇپ، ئۇ دۇنيادىن بۇ دۇنياغا كېلىدىكەن، ھازىر بۇ يەرگە كېلىدىكەن، ناھايىتى خۇشال بولۇپ كېتىپ، بىر-بىرسىنى تەبرىكلەپ، مۇشتاق قىلىپ كەتتى دەپ، مۇشتاق مەنە ئېيتىمىز دېگەنلىرىمۇ بار. مانا، يەنە ئۇ كىشىنىڭكى ئۆزىگە ئاسماننىڭكى دەرۋازىسى نېمە قىلىندى؟ ئېچىلدى. ئەمدى ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلسا، مانا جەننەتنىڭكى ئۆزى، مانا يەتتە قات ئاسماننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۈستىدە بولىدۇ. يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە بولغان بولغاندىكىن، جەننەتنىڭكى دەرۋازىسى نېمە؟ ئۇ سەككىز. سەككىز دەرۋازىنىڭ ھەممىسى، يەنى بۇ يەردە ئاسماننىڭ دەرۋازىسى ئېچىلدى دېگەن گەپ، شۇ دەرۋازا، بىر قانچە دەرۋازا ھەممىسى ئېچىلىپ، مانا ئاش جەننەتنىڭكى نېمىسى، قا دەرۋازىسى كەلسەڭ مەيلى، ئۆزۈڭ ئىختىيارىي ھالەتتە، مانا مۇشۇنداق كىرگىن دېگەن ھالەتتىچۇ بولىدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ يەردە بىلدۈرىدۇ يەنى. مانا مۇشۇنداق زات بۇ زات. مۇشۇنداق زات. ۋە ئۇ زاتنىڭكى ئۆزىگە پەرىشتەدىن 70,000 بولغان بىر پەرىشتە ئۇ ئادەمنىڭكى جىنازا نامىزىغا نېمە بولغان؟ ھازىر بولغان. مۇنداق زات بۇ. شۇ زاتنىڭكى ئۆزى قانداق بولدى؟ لەقەد زۇممە زەممەتۇن. يەنى، بۇ يەردە لەقەد زۇممە زەممەتەن دەپ مەپئۇل مۇتلەق قىلساقمۇ بولىدۇ. جەزمەن سىقىلدى ئۇ ئادەمنىڭ بىر سىقىلماقلىقى. بىر سىقىلماقلىق. يەنى بۇ يەردە مەپئۇل مۇتلەق قىلغىنىمىز زەممەتەن دېگىنىمىز بىر قەدەر ياخشى ئىكەن. ئەمدى بۇ يەردە جەزمەن سىقىلدى شۇ زاتنىڭكى ئۆزىنى، يەنى قوشۇلدى. يەنى قوشتى دېگەن گەپ ئىككى قوغۇسى ئايرىم-ئايرىمتى، بىر-بىرسىگە نېمە قىلىندى؟ قوشۇلدىكى، يەنى قەبرە ئاشۇ سىقىپ ئاپىرىپ، ئۇ قوغۇز بۇ تەرەپكە، ئۇنىچۇ بۇ تەرەپكە قويدى دەمدى. ئاشۇنداق بولغاندىكىن بۇ زاتقىمۇ ئاشۇنداق بىر سىقىش ئەھۋالىچۇ بولدى. مانا مۇشۇنداق كاتتا زاتقا ئەرش مىدىراپ كەتكەن، ئاسمان دەرۋازىسى ئېچىلىپ كەتكەن، 70,000 پەرىشتە ئۇ ئادەمنىڭ جىنازا نامىزىغا مانا قاتناشقان، مۇشۇ ئادەمنىمۇ ئاش قەبرە نېمە قىلغان؟ سىققان. سىققاندىن كېيىن، ئاندىن كېيىن، يەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى بىلگەندىن كېيىن، مانا ئۇزۇن ئۇزۇن تەسبىھ ئېيتقان، شۇنىڭدەك تەكبىرچۇ ئېيتقان. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ زاتنىڭ بۇ سىقىلىش ئەھۋالى نېمە قىلغان؟ ئېچىلغان، توختىغان. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم بولغان يەرنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ئادەمگە نېمە قىلىدۇ؟ بولىدۇ. مەيلى تابىئىن بولسۇن، مەيلى مۇجتەھىد ئۆلىمالار بولسۇن، مەيلى ئادەتتىكى ئادەمنىڭ ھەممىسىگىچۇ بۇ بولىدىغان بىر ئىش. بۇ ھەقىقەت. بىز ئۆلسەكمۇ شۇ ئىش بولىدۇ ئەمدى. وعن أسماء بنت أبي بكر رضي الله تعالى عنه أنها قالت: قام رسول الله صلى الله عليه وسلم خطيبا فذكر فتنة القبر التي يفتن فيها المرء، فلما ذكر ذلك ضج الناس ضجة. رواه البخاري هكذا. وزاد النسائي: حالت بيني وبين أن أفهم كلام رسول الله صلى الله عليه وسلم. فلما سكتت ضجتهم قلت لرجل قريب مني: أي بارك الله فيك، ماذا قال رسول الله صلى الله عليه وسلم في آخر قوله؟ قال، قال: قد أوحي إلي أنكم تفتنون في القبور قريبا من فتنة الدجال. ئەسما بىنت ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. ئەنھۇمادىن دېسەكمۇ بولىدۇ. چۈنكى ئەسمانىڭكى ئاتىسى ئەبۇ بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەممىمىزگە مەلۇم. دېدى بۇ ئەسما، تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇغان ھالەتتىچۇ تۇردى. تۇرۇپ زىكىر قىلدى. ئۇنىڭدىكى زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەبرىدىكى بولغان پىتنىكى مانا سېلىنىدۇ. شۇ قەبرىنىڭكى ئىچىدە بولغان پىتنىدە ھېلىقى ھەر قانداق كىشى نېمە قىلىدۇ؟ سېلىنىدۇ. سېلىنغان ئاشۇنداق پىتنىلەرنى نېمە قىلدى؟ سىناقلارنى شۇ زىكىر قىلدى. پەس ئۇ ۋاقىتتاكى زىكىر قىلىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشنى زىكىر قىلىۋىدى. مانا ۋارجۇر، جارجۇر قىلىپ كەتتى، مۇسۇلمانلار بىر ۋارجۇر، جارجۇر قىلىپ كەتمەكلىكى. مۇشۇ گەپنى ئاڭلاپ، ئاش ساھابىلەر ئاش ئەتراپىدا ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلىشىپ، مانا بۇ قەبرىدىكى بولغان مۇشۇنداق بولدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشەندۈرگەندىن كېيىن، ئۇنى يىغلىشىپ ئاشتاق چوقۇپ كەتكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي مۇشتاقچۇ رىۋايەت قىلغان. ۋە زىيادە قىلدى ئىمام نەسەئىي، مانا پەردىۋالدى. مەن بىلەن شۇنىڭكى ئوتتۇرىسىدىكى چۈشەنگەيمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنى، مانا چۈشىنىشنىڭكى ئوتتۇرىسىدا بۇ مۇسۇلمانلارنىڭ ۋارجۇر، جارجۇر قىلغىنى نېمە قىلىۋالدى؟ پەردىۋالدى. ئۇنى ئۇقمىدىم دەيدۇ. ئۇقمىغاندىن كېيىن، پەس ئۇ ۋاقىتتا چۈشكۈرۈۋىدى ئۇلارنىڭكى ۋارجۇر، جارجۇر قىلىشى. دېدىم مەن، ماڭا يېقىن بولغان بىر كىشىگە. دېدىمكى، ھەي پۇلانى، ئاللا تائالا ساڭا بەرىكەت بەرسۇن. نېمە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزىنىڭكى ئاخىرىدا نېمە دېدى؟ مەن ئۇنى ئاڭلىيالمىدىم، مۇسۇلمانلار ۋارقىراپ، جارقىراپ، ھوشىنى كېتىدىغاندەك مۇشۇنداق يىغلاپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، دېگەندىن كېيىن، دېدى ھېلىقى ئادەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ۋەھىي قىلىندى ماڭا، شۇنىكى جەزمەن سىلەر سىنىلىسىلەر. قەبرىلەردە يېقىن بولغان ھالەتتە دەججالنىڭكى پىتنىسىغا. دەججالنىڭكى پىتنىسىغا يېقىن بولغان ھالەتتىكى بىر ئوخشايدىغان، شۇنىڭ يېقىن بولۇپ قالغاندەك بىر شەكىلدىمۇ، مانا ئاشۇ قەبرىدە سىلىچە نېمە قىلسا، سىلىسە ئۆلۈپتۇ بۇ ئادەم. مانا ئا دۇنيا ناماز ئوقۇغاندەك ئاپىرىپ، غىتتا ئاپىرىپ ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئۇ قەبرىدىمۇ بىر بەرزەخ، بىر ئالەم بولغاندىكىن، ئۇ يەردىمۇ، يەنى سىناقتىن ئۆتىدىغان بىر دەۋرچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ ۋەھىي قىلىندى. دېدى، دېدى. ئەمدى ئەسما. ئەسما بىنتى ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھا. بۇ ھەممىمىزگە مەلۇم، ئەبۇ بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى، ئائىشەمنىڭكى ئاچىسى. مانا ئائىشەمنىڭكى ئۆزىدىن 10 ياش چوڭكەن. 10 ياش چوڭكەن. بۇنى زاتۇل نىتاقەين دەپ ئاتىلىدۇ، ھەممىمىزگە مەلۇم. زاتۇل نىتاقەين دېيىشنىڭكى ئۆزى، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئۆزى ماۋۇ، ھېلىقى بېلىگە باغلايدىغان ئاشۇ لاتىنىڭكى ئۆزىنى ئىككى پارچە قىلىپ، بىرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يەنە بىرىنى ئۆزىگە نېمە قىلغانچۇ بەرگەن. ياكى ئىككىلىسىنى بىرسى سۇغا، بىرسى ناننى دەپ مۇنداق نېمە قىلىنىدۇ. شۇ سەۋەبتىن زاتۇل نىتاقەين دەپ ئاتالغان. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى، مانا بۇ ئابدۇللا ئىبنى زۇبەير ئىبنى ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاپىسى. ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى. مانا قىزى بولغاندىكىن بۇ ئابدۇللا ئىبنى زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى شېھىت قىلىنغان. مانا ئۇ چاغدا بولغان ۋەقە ناھايىتى جىق. شېھىت قىلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۇ زاتنىڭكى، بۇ ئايالنىڭكى ئوغلى ئۆلگەندىن كېيىن، مانا 10 كۈن ياكى 20 كۈندىن كېيىن بۇ ئايال ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا بۇ ئايالنىڭكى يېشى شۇ 100 ياش ئەتراپىدا دەيدۇ، ھەتتا چىشىدىن تارتىپ ساق-ساق ئىكەن بۇ ئايالنىڭ. مانا بۇ ئايالنىڭكى ھېچقانداق بىر يەردە ياق ئەقىل ھوش جايىدا ئۇنداق بىر، مۇنداق بىر قىلغان ئىش شۇ بولماپتىكەن. مانا مۇشۇنداق ناھايىتى كاتتا ئايال بۇ ئايال ئەمدى. بۇنىڭدا يەنە باشقا جىق ھەدىسلىرى بار. ئەمدى ئەسما ۋەن ئەسمائە دېدۇق. چۈنكى بۇ نېمە ئۇ؟ غەيرىي مۇنسىرىپ. بۇ غەيرىي مۇنسىرىپ بىرسى نېمە؟ ئەلەمىيەت. مانا ئەسما دېسە ھەممىسى بىلدۇق، ئەلەم بولدى. يەنە بىرسى نېمە ئۇ؟ تەنىس. تەنىس مەنىۋى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ. ئەمدى ئەسمانىڭكى ئۆزىنى بۇ يەردە ئىسمۇن ئەسمائۇننىڭكى جەمئىسىچۇ ئەمەس. بەزى، يەنى ئالىملارنىڭكى ئۆزى بۇ ئەسمانىڭكى ئۆزى، يەنى سۇمەييا، يەنى ئىسىم باشقا نېمىنىڭكى بۇ نېمىسى بولىدۇ، بۇ ئەسما دېگەن نېمىسىچۇ ئەمەس دەيدۇ. بۇ شۇڭا بۇ يەردە بۇ ھېلىقى تەنىس مەنەۋىينى دېيىشىمىزنىڭكى ئۆزى بۇ يەردە ئىسمۇننىڭ جەمئىسى بولمىغان، پەئلا ۋەزنىدە كەلگەن بولغاندىكىن، شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى غەيرىي مۇنسىرىپ دەپ، شۇنى زىبەرچۇ ئوقۇيمىز. ئەمدى زىبەر ئوقۇغاندىن كېيىن بىنتى ئەبى بەكر. چۈنكى ئەن ئەسما دەپ لەپزىدە زىكرى ئۇ زىبەر ئوقۇغان بىلەن، مانا بۇنىڭكى ئاشۇ ھېلىقى، نېمىسى، بۇنىڭكى ئاشۇ ھېلىقى مەھەللى نېمە؟ زىر. چۈنكى ئەن ۋە ئەن ئۆزىدىكى كەلگەن ئىسىم نېمە قىلدى؟ زىر قىلدى. ئانداق بولغاندىكىن ئەسما بىلەن بىنتى ئەبى بەكر ئۇنىڭكى سۈپەتكە ئوخشىغان بولغاندىكىن، شۇڭا بىنتى ئەبى بەكرىن دەيمىز. ئەن ئەسما بىنتى ئەبى بەكرىن. مانا بۇ ئايال دېدىكى، مانا تۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەتىب قىلغان، خەتىب بولغان ھالەتتە، يەنى ۋائىز، يەنى خۇتبە ئوقۇغان ھالەتتە، بۇ خەتىبەن دېگەن نېمە؟ ھال. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇغان ھالەتتە بىر ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە مەن ۋەز ئېيتىمەن، مەن تەبلىغ قىلىمەن، مەن رىسالەت ۋە مۇشۇ ۋەھىينى يەتكۈزىمەن دېگەن مۇشۇ ئاساستا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنەمدە ئاشۇ يەردە تۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ۋەز ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆرە تۇراتتى. ئولتۇرۇپ ئۇنداق قىلىدىغان ئىشلار ناھايىتى ئازتى. مەن ئۆرە تۇرۇپ، ئەتراپىدا جامائەتلەر بار، مەن مۇشۇنداقچۇ قىلدى. شۇڭا قامە دەيدۇ. ياكى قامە دېيىشنىڭكى ئۆزىدە، مانا خۇتبە ئىشنىڭكى ئۆزىنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىلدى دېگەن مەنىدىنچۇ بىلدۈردى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ خۇتبە ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن قەبرىنىڭكى پىتنىسىنى، يەنى قەبرىنىڭكى ئىچىدە بولىدىغان، بۇ يەردە پىتنىكى ئەل قەبرىگە بولغان ئىزاپەتنىڭ ئۆزىنى ئىزاپەت پى دەپ ئاتىساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قەبرىدە. قەبرىدە بولىدىغان پىتنە. قەبرىدە بولىدىغان پىتنە نېمە؟ سىناق. بۇ يەردە پىتنىكى مەنىسى ناھايىتى جىق مەنىدە كېلىدۇ. بىرسى گۇناھ مەسىيەت، سىناق. ئۇنىڭدىن باشقا، گۇناھ مەسىيەت كېلىدۇ، شىرك كېلىدۇ، شىرك مەنىسىدە كېلىدۇ، سىناق مەنىسىدە كېلىدۇ، ئۇنىڭ گۇناھ زەنب مەنىسىدە كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ناھايىتى جىق مەنىدە كېلىدۇ. بۇ يەردە ئەمدى قەبرىدە بولغان پىتنە دېگەن گەپنىڭكى ئۆزى قەبرىدە بولغان بىر سىناق بولىدۇ. شۇ سىناقنىڭ گېپىنىچۇ قىلدى. ئۇ سىناق قاۋۇ، مانا ئاخىرقى ما بابنىڭ نېمىسى بار، ھەدىسى بار. سېنى رەببىڭ كىمۇ؟ مانا مۇشۇنداق قىلسا سەن نېمە قىلدىڭ دېگەندەك مۇشۇ ھەدىسقا مانا مەزمۇن. مانا مۇشۇ مەزمۇندىكى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىدىكى پىتنىدە، مانا بىر ئەر كىشى شۇ قەبرە سىنىلىدىغان شۇ سىناقلارنىڭكى ئۆزىنىڭ گېپىنى قىپتۇ. نېمە گەپنى قىلدى؟ مانا بۇ ئەسما دېمىدى. ئەمما بۇنى باشقا بىر نېمە، مانا ساھابىنىڭكى ئۆزى باشقا يەردىچۇ رىۋايەت قىلدىكى، يەنى ئاخىرقى بابنىڭكى ئۆزىدە شۇنىڭغا ئالاقىدار بولغان شۇ ۋاقىتتا دېگەن گەپتە، شۇ ساھابىنىڭكى ئۆزى مانا بولغان بولۇشى مۇمكىن، ئەبۇ ھۇرەيرە. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا شۇ پىتنىنى شۇ دېدى دەيدۇ ئەمدى. دەپ، سوئال بولىدۇ، مۇنداق بولىدۇ، مۇنداق دېگەن گەپنى قىلدى. يەنى ئۇ يەردە ئانا قەبرىنىڭكى ئۆزىدە، مانا سىناقنىڭكى ئۆزى ئاشۇنداق سوئال سوراق بولغاندىن كېيىن ئۇ يەردە قەبرە قىستايدۇ، ئۇ يەردە يىلان بار، مۇنداق بار، ئانداق پەرىشتە كىرىدۇ، مۇنكەر نەكىر، قورقۇنچ دېگەندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى بۇ يەردە ناھايىتى ۋار-جۇر، جار-جۇر قىلىپ ئاۋازىنى، يا ئاللا، بۇ نېمە ئىش بۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىپ كەتتى دەيدۇ، ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلاپ. بىزچۇ مۇشۇ گەپنى ئاڭلىساقمۇ شۇ كۆزىمىز يوغان ئېچىپ قاراپ تۇرىمىز. ئەمدى بىزگە بۇ تەسىر قىلىش ئىنشائاللا ھەممىمىزگە بولغاندۇ ھەر خىل. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئەمدى يۇپتەنۇ. مانا يۇپتەنۇ پەتەنە يەپتۇنۇ ياكى يەپتىنۇ. بۇ يەردە بۇ مەجھۇل بولغان بولدى، پېئىل بولغان بولدى. ئەل مەرئۇ دەپ كەلسە، ئەر ئايال ھەر ئىككىلىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە. زەججەجەن دېگەن ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلاشنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا زەججەجەن، زەججەتەن، دەيدۇ ئەمدى. زەججە دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي مۇشۇنىڭغا ئوخشاش ئەينەن ئۆزىنىڭكى سەھىھ بۇخارىيدا رىۋايەت قىلغان. ئەمدى ئىمام نەسەئىي مۇنداق زىيادە قىلدى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، كۇتۇبۇ سىتتە دەيدىغان بىر ئىسلام دۇنياسىدا مەشھۇر بولغان بىر ئاتالغۇ بار. شۇ ئاتالغۇنىڭكى ئىچىدە قۇرئانى كەرىمدىن قالسا، مانا ئەڭ سەھىھ دەپ مۇتەبەر بولۇپ قاتارغا ئالغان كىتابلارنىڭكى قاتارىدىن مانا كۇتۇبۇ سىتتە دەيدىغان كىتاب بار. شۇنىڭ ئىچىدە بىرىنچى بولۇپ بۇخارىي بار، ئىككىنچى بولۇپ مانا، ئىمام مۇسلىم بار، ئۇ سەھىھ مۇسلىم. ئۇنىڭدىن كېيىن، سۈنەن ئەبۇ داۋۇد، ئۇنىڭدىكى جامى تىرمىزى، ئۇنىڭدىكى نەسەئىي، ئۇنىڭدىكى ئىبنى ماجە. مانا مۇشۇ ئالتە كىتاب بار. ئالتە كىتاب ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا سەھىھ دەپ قارالدى. بۇنى رىۋايەت قىلغان ھەدىسنىڭ كۆپىنچىسى سەھىھ ھەدىس دەپ نېمە قىلدى؟ يەنى مۆتەبەر دەپ قاتارغا ئېلىنىپ، ھەممىسى شۇنىڭغا ماقۇل دەپ قوبۇل قىلىنغان بىر كىتاب. بۇ كىتابلارنىڭكى، مانا، ساھىبلىرىنىڭكى كۆپىنچىسى مۇشۇ ھازىرقى بىز ياشاۋاتقان، مانا بۇ ئىران، خوراسان، يەنى ئىراننىڭكى شەرق تەرىپى، ئافغانىستاننىڭكى ھىرات تەرىپىدە ۋە ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيادىن ئىبارەت بولغان، مانا ھازىرقى ئۆزبېكىستاندىكى ئەتراپىدا ياشىغان ئالىملار. بۇنىڭ كۆپ ئىگىلىرى شۇ. ئىمام بۇخارىي يەنە بۇخارايلىق، يەنى ئاشۇ سەمەرقەنت، يەنى ھازىرقى ئۆزبېكىستاننىڭكى. ئىمام مۇسلىممۇ شۇ. مانا ئىمام نەسەئىيگە كەلسەك، ھازىرقى تۈركمەنىستاندىكى نەسە دېگەن شەھەر بار، شۇ يەردە چوڭ بولغان ئادەم. مانا ئىبنى ماجە رەھمەتۇللا ئەلەيھىمۇ قەزۋىن. مانا ئۇ يەردە چوڭ بولغان ئادەم. بۇ قەزۋىن دېگەن تۈرك، ھازىرقى ئىراننىڭكى شەھىرىنىڭكى ئىچىدە، قەزۋىننىڭكى مۇشۇ شىمال تەرىپىدە بۇ يەرنىڭكى ئورنى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئىمام تىرمىزىگە تىرمىز دېگەن گەپنىڭ ئۆزى ئوتتۇرا ئاسىيادىكى تىرمىز دەپ بىر يەر بار. شۇ يەردىن چىققان ئادەم. ھازىر نەچچە ۋاقىتتىن ھېلىقى تىرمىز دېسە، ئىراندا تىرمىز دەپ بىر شەھەر بار ھازىرمۇ. مەن شۇ يەردىن ئوخشايدۇ دەپتىمەن، بۇ ئۇنداق ئەمەسكەن. بۇ ئادەم بۇخارا، يەنى سەمەرقەنت، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزبېكىستان، مۇشۇ قازاقىستان، تۈركمەنىستان دېگەن ئاشۇ رايونلارنىڭكى تىرمىز دەيدىغان بىر يەردىكى، شۇ يەردە چىققان ئادەمدىكەن. مانا مۇشۇ ئادەمنىڭ كۆپىنچىسى ھەممىسى قەيەردىن چىققان؟ يا ئىرانلىق، يا مەلۇم بىر قىسمى ياكى ئافغان. شۇنىڭدەك مۇشۇ ئىمام ئەھمەدنىڭكى ئەسلى كېلىپ چىقىشى ئافغان. مەرۋىدىن كەلگەن ئادەمكى ئاتا-ئانىسى. مانا كېلىپ مەدىنەگە كېلىپ شۇ يەردە چوڭ بىر ئالىم بولغان. يەنى دېمەك، ئىسلام دۇنياسىغا خىزمەت قىلغان، بولۇپمۇ مۇشۇنداق خىزمەت قىلغان كۆپىنچىسى مۇشۇ تەرەپتىكى ئالىملار بولغان. بۇ يەردە شۇ نەسەئىينىڭكى گېپىنى ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلغان ئاشۇ يەرگە يەنە ئارقىدىن قوشۇشىنىڭكى ئۆزى. چۈنكى ھەممىسى سەھىھ كىتاب دەپ قاتارغا ئېلىنىدۇ، لېكىن ئۇنىڭكى ئەڭ بىرىنچىسى نېمە؟ قۇرئاندىن قالسا سەھىھ بۇخارىي. بۇنىڭدا ھەممىسى ئىتتىپاق. يەنى بەزى ئالىملار ئۇنداق ئەمەس دېسىمۇ. شۇڭا ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ مانا زىيادە قىلىپ بۇ ھەدىسنىڭكى رىۋايىتىدە، مانا بۇ ۋاراڭ-چۇرۇڭنىڭكى ئۆزى مەن بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى گېپىنىڭكى ئوتتۇرىسىنى مانا چۈشىنىشتە مانا ھايلىۋالدى دېگەن مۇشۇ گەپنى قوشۇپ قويۇپتۇ ئاخىرقى گەپنىڭكى ئۆزىنى. ئۇ ۋاقىتتاكى شۇتۇر بىلەن ئۇلارنىڭكى مانا نېمە قىلىشى، ۋار-جۇر، جار-جۇر قىلىشى، دېدىم مەن دەيدۇ ئەسما. بىر كىشىگە يېقىن ئىدى، ئۇ كىشى ماڭا. ماڭا يېقىن بولغان بىر كىشى ياكى ئولتۇرغان، ئولتۇرۇش تەرەپتە ياكى تۇرۇش تەرەپتە يېقىن بولغان، نامەلۇم بولغان بىر كىشى ياكى بولمايدۇ، نەسەب جەھەتتە يېقىن بولغان بىر كىشى. نەسەب جەھەتتە يېقىن بولغان دېگەن بىر قەدەر نېمە مۇۋاپىق. چۈنكى ئۇلار تونۇمايدىغان بىر ئادەمگە ئۇنداق بىر گەپ قىلىشنىڭكى، بەلكىم، مۇۋاپىق بولماسلىقى مۇمكىن. لېكىن ئىلمىي جەھەتتە بىر نەرسە سوراش، بىلىش، ئېلىم سېتىم مۇنداق مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شەھۋەت، يامان مەقسەت ئارقىلىق مەن ئارىلاشمىغان مۇنداق گەپ سۆزنىڭكى ئۆزى بۇ يوللۇق. ئۇ خاتا ئەمەس، ئۇنى توسقانلىقچۇ ئەمەس. بۇ يەردە گەپلەشسەڭ بولمايدۇ، قارىساڭ بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇتلەق ھەممىسى ئەمەس. يەنى يامان مەقسەتتە، يامان غەرەزدە لەززەت ئېلىش، ئۇنىڭدىن ھۇزۇر، ھالاۋەت ئېلىش مەقسىتىدە قالاش ۋە گەپلىشىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا. مانا بۇ ساھابىنىڭ ئۆزى ئەسلى بۇنداق بولمايدۇ ئەمدى. بۇ يەردە يېقىن دېگەن قانداق يېقىن ئەمدى؟ يەنى بۇ يەردە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە تۇرىدىغان ھازىر ماقامنىڭكى ئۆزى شۇنى ئۇقتۇرىدۇ. بۇ يەردە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبلىغ قىلغاندىن كېيىن، دەۋەت قىلغاندىن كېيىن ھەممە ئادەم مۇشۇنداق تۇرىدۇ، ئەر-ئايال، ئاياللار باشقا، ئەرلەر باشقا. شۇ يەردە يېقىن بىر ئەرلەر تۇرۇپ قالغان بولۇشى مۇمكىن. مانا بۇ شۇ، دېسەك، ئۇ نېمە، ئۇ مۇۋاپىق. ئەي بارەكەللاھۇ فىك. ئەي دېگەن نېمە؟ ھەرپ نىدا. ھەرپ نىدا قانچە ئىدى؟ بەشتى، شۇنىڭكى بىرسى نېمە؟ ئەي. بۇ يەردە ئەمدى ئەي دېگەندىن كېيىن بۇ يەردە پۇلاننىڭ ئۇنىڭكى مۇناداسى بولغان ئىسىم ئۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. بۇ مۇنادانىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىدىغان، چۈشۈرۈۋاتىدىغان ئىش، ئاش قەيرىنى ئاشۇ يەردە بار ئىكەنلىكىنى ئۇقتۇرسا، ئۇ چاغدا نېمە ئەرەب تىلىدا دۇرۇس. ھەي پالانى دېمەكچى. ئاللا تائالا ساڭا بەرىكەت، يەنى بەرىكەت بەرسۇن. يەنى ئىلمىڭنىچۇ ناھايىتى ياخشى ئوبدانچۇ قىلسۇن. ھەممە ئىشىڭنى ئوبدان قىلىپ بەرسۇن. يەنى دېمەك، ما ئايالنىڭكى ئۆزى ياندىكى ئادەمدىن ئانى سورىغاندىكى گويا ما ئايالنىڭكى ئۆزى ئەسما، ئۇ ئوقۇغۇچى، ئاۋۇچۇ ئوقۇتقۇچى بولغان بولدى. ئوقۇتقۇچى بولغان بولغاندىكىن، ئوقۇتقۇچى بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن مۇشۇنداق دۇئاچۇ قىلدى. بۇ بىر ئاداب. ئەمدى نېمە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۆزىنىڭ ئاخىرىدا، مەن بۇنى ئاڭلىيالمىدىم دېدى. دېگەندىن كېيىن، مانا دېدى بۇ ئادەم، مانا بۇ ئادەم، شۇڭا قالەنىڭكى ئۆزى، ئەينىڭكى مۇناداسى مەھزۇپ. پۇلانى، ئەي پۇلانى دېگەن گەپ. مانا ئاشۇ پۇلانى دېگەن گەپ مەھزۇپ بولغانلىقى ئۈچۈن قالە دېدى، يەنى. قالە دېگەن ئاشۇ زېمىرغا يانىدۇ. مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ماڭا شۇنداق دەپ، مانا ۋەھىي قىلىندى. جەزمەن سىلەر قەبرىڭلاردا مانا دەججالنىڭكى پىتنىسىگە يېقىنراق شەكىلدىكى بىر پىتنە شەكىلدە ئاشۇنداق بىر پىتنە بولىدىكەن سىلىگىمۇ. يەنى سىناق بولىدىكەن دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ مەزمۇننىڭكى ئۆزىنى ماڭا ۋەھىي قىلىندى. ئۇ قەبرىدە ئۆلۈپ كېتىپ، جىممىت بولۇپ، ئۇنىڭدىكى توپىغا ئايلىنىپ كېتىپ، ئۇنىڭدىكى شۈككۈت ھەممە ئادەم ئاشۇ يوق ھالەتتە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، قىيامەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەزرائىل ئەلەيھىسسالام، مانا ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئادەم قوپىدىغان بىر ئىش يوقكەن. ئۇمۇ بىر ھاياتىي دۇنياكەن. ئۇ يەردىمۇ شۇ پىتنە بار، شۇنداق ھەر خىل سىناق، ئاشۇنداق ئىشلارچۇ بولىدىكەن، دەپ ماڭا ۋەھىي قىلىندى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. مۇشۇنى ۋەھىي قىلىندى دەپ ئاخىرى گېپىدە مۇشۇنى دېدى، دېدى بۇ ئادەم. يەنى دېمەك، سورۇننىڭكى ئۆزىدە ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنىڭ ئۆزىنى ئاڭلىيالماي، يەنە بىر ساھابىدىن نېمە قىلغان، بۇنى ئاڭلاپ. ئاڭلاپ ما گەپچۇ رىۋايەتچۇ قىلدى ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ قەبرىدە ئۆلۈپ كەتكەن پېتىم شۈككۈتە تۇرىدىغان، شۈككۈتە مەيلى نېمە بولسا سوئال سوراق بولمايدىغان، مۇتەزىلىنى دېگەندەك ھېچقانداق ئىش بولمايدىغان، ئۇنداق بولۇپ، ئاشۇ قىيامەتتە ئاندىن قوپىدىغان ئۇنداق ئىشچۇ بولمايدۇ ئەمدى. شۇنداقمۇ؟ ئۇنداق ئىش بولمايدۇ. وعن جابر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا أدخل الميت القبر مثلت له الشمس عند غروبها فيجلس ياكى فيجلس يمسح عينيه ويقول: دعوني أصلي. رواه ابن ماجه. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كىرگۈزۈلسە ئۆلۈكنى قەبرىگە، مانا سۈرەت قىلىپ ئەكېلىنىدۇ شۇ ئادەمگە كۈننى، ئۆزىنىڭكى ئولتۇرۇپ تۇرغان ھالىتىدىكى كۈننى سۈرەت قىلىپ شۇ ئەكېلىنىدۇ. ئاندىن كېيىن ئولتۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ياكى ئولتۇرغۇزۇلىدۇ، ياكى ئولتۇرىدۇ ئۇ ئادەم. ھالىتىكى سىلايدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى كۆزىنى. ۋە دەيدۇ ئۇ ئادەم، دەئۇنى ئۇسەللى. تەرك ئېتىڭ، مەن ناماز ئوقۇيمەن. سوئال سورايمەن دەپ ئۇنداق قىلىشىمنى قويۇڭ، ھازىر كۈن، ھازىر ما يەردە، ھازىر كۈن ئولتۇرار دەپ كېتىپتۇ، مەن ناماز ئوقۇۋالاي، ئاندىن كېيىن قالغان ئىشىنى قىلىڭ دەپ، مانا مۇشۇنداق دەيدۇ. مۇشۇنداق ئىشلارمۇچۇ ئۇ يەردە مانا بولىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ مانا نېمە قىلدى؟ بۇ يەردە رىۋايەت قىلدى. ئەمدى بۇ يەردە ئىزا ئۇدخىلەل مەييىتۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم ئۆلگەندىن كېيىن قەبرىستانلىقنىڭكى ئۆزىدە، قەبرىدە قانداق ھالەتنىڭكى بولىدىغانلىقىنى بۇ يەردە شۇ دەيدۇ. يەنى بۇ يەردە ئۇدخىلەل مەييىتۇل قەبرە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ كۆپىنچە ئەھۋاللاردا مۇشتاق بولىدىغان ئىش. مانا، تۈنۈگۈنكى دەرسىمىزنىڭ بېشىدا دېدۇق. بۇ يەردە قەبرىستانغا كىرگۈزۈلمەيدىغان ئادەمگە بۇنداقچۇ بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئۇنىڭغىمۇچۇ بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق قەبرىستانلىققا، مانا قەبرىستانلىققا ما يەردە ئۇدخىلە دېگەن پېئىلى مەجھۇل، ئەل مەييىتۇ دېگەن نېمە بۇ؟ مەپئۇل مالەم يۇسەمما پائىل، بۇ پەش ئوقۇلۇشى ئەل مەييىتۇ دېدۇق. ئەل قەبرە دېگەن نېمە ئۇ؟ زەرپ. يەنى مەيىتنى قەبرىستانلىققا كىرگۈزۈلسە، كىرگۈزگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا شۇ مەيىتكە، يەنى ياخشى بولغان، مۇئمىن بولغان ئادەمگە شۇ ئادەمنىڭكى ھېلىقى، ئاشۇ كۈن ئولتۇرۇپ كېتەي دېگەن ھالىتىدىكى كۈننى سۈرەتكە ئەكېلىدۇ. شۇنداق كىرگۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى تىرىلىپ قوپىدۇ يا ئەمدى. بۇ يەردە ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى سوئالدىن كېيىن بولامدۇ، سوئالدىن بۇرۇن بولامدۇ؟ بۇ يەردە قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، دەئۇنى ئۇسەللى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە سوئالدىن بۇرۇنچۇ بولۇشى مۇمكىن. مېنى قويۇڭلار، مەن مۇنكەر نەكىر كىرسە، مېنى تەرك ئېتىپ بىكار ئارىلاشماڭلار، مەن ناماز ئوقۇۋالاي، ھازىر ناماز قازا بولۇپ كېتىدۇ دەيدىغان ھالەت كەلگەندىن كېيىن، بۇ يەردە سوئالدىن بۇرۇنچۇ بولۇشى مۇمكىن. بۇ ھەدىس بۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى بۇ يەردە بىر نېمە بولىدۇ، ئەنە؟ بۇ يەردە ئەمدى ئۇنىڭدىن باشقا، بۇ يەردە ھېلىقى، بۇ بىر ئۇزۇن بىر مۇددەت بولۇشى مۇمكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يۇقىرىدا دېگەن ھەدىسكە ئاساسەن. بۇ يەردە بىراقلا يوق كەتمەي بىر قانچە ۋاقىت ئۆتۈپ مۇشۇنداق بولۇشى ئۈچۈن مۇمكىن. يەنى ھەر خىل ئىشلار بولىدۇ، يەنىكى ئۆزىدە. پەرىشتەنىڭكى، مۇنكەر نەكىرنىڭكى كىرىشى، يەنى ئاشۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ يەنە بىر ھەدىسكە ئاساسەن، يەتتە كەتمەن توپىنى تاشلاپ بولغۇچىلىك مېنى كىرىدۇ، مېنى سورايدۇ، مېنى تىرىلىدۇ دېگەن گەپكە ئاساسەن، مانا دەرھال شۇ چاغدا بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن كېيىن بولغان بولۇشى مۇمكىن. شۇ چاغنىڭ ئۆزىدە كۈننىڭكى ئولتۇراي دېگەن ۋاقىتتىكى سۈرەت كەلتۈردى. ئەمدى كۈننىڭكى ئولتۇراي دېگەن ۋاقىت قاۋۇ ناماز دېگەن. بۇ نامازغا ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم ناماز. ۋە ھافىزۇ ئەلە سالاۋاتى ۋە سالاتىل ۋۇستا دېگەن گەپ. مانا ئايەتكە ئاساسەن، سالات ۋۇستا قاۋۇ. كۆپىنچە ھەدىستە مانا ناماز دېگەننى كۆرسىتىدۇ. يەنى بۇ توغرىلىق، يەنى، بەزىلەرنى پېشىن، بەزىلەرلىرى، بامدات دېگەن مۇنداق بىر رىۋايەت قىلغان ھەدىسلەرمۇ بار. لېكىن كۆپىنچىسى نېمە؟ ئەسىر نامىزى. ئەمدى ئەسىر نامىزىنىڭكى بۇ يەردە بۇنداق كۆرسىتىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ كۆپىنچە نامازنىڭكى ۋاقتىنىڭكى، مانا بامداتتىن باشقا، مانا بۇ ۋاقتىنىڭكى مۇئەييەن قانداق بولغانلىقىنىڭكى ئۆزى نامازگارنىڭكى نامىزىنىڭكى ۋاقتى بەك ئوچۇق بولىدۇ. چۈنكى نامازگارنىڭكى ۋاقتىنىڭكى چىقىپ كېتىشى كۈننىڭ ئولتۇرۇشى بىلەن بولىدۇ. قالغان نامازنى پېشىن مانا ئەسرى، ئۇنى ئىشتىك ئۇققىلى بولمايدۇ. ئەمدى بامداتنى ئۇنداق ئۇققان بولغان بىلەن. ئەمدى نامازشام بىلەن بامدا نېمە، خۇپتەننىڭ ئۆزى ھەم ئۇنى قىلمايدۇ، خۇپتەن ھەم ئۇنى قىلالمايدۇ. شۇڭا بۇ يەردە بۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنى داۋاملىق بۇ دۇنيادا ئوقۇپ، قەلبى مەسچىتتە بولغاندىن كېيىن، داۋاملىق قازا قىلماي، ئۆز ۋاقتىدا ئوقۇغان بولغان ياكى مۆمىن بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا قارىتا شۇ ئادەمنىڭكى ئاشۇنداق بىر ھالىتىنى ئەكېلىش ئارقىلىق، مانا بۇ ئادەم قانداق بولىدۇ دەپ، بۇنى ئەمەلىيەتتە ئىسپاتلاش ئۈچۈن، مانا بۇ ئىشلارچۇ بولۇنىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم مانا كۈننىڭ سۈرىتىنى مىسال قىلىپ ئەكەلگەندىن كېيىن سۈرەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمگە، بۇ يەردە مۇسسىلەت. مەسەل دېگەن نېمە ئۇ؟ مەسەل. مەسەلە، مەسەلە، يەمسىلى، مىسىل. ئوخشاش دېگەن گەپ. مۇسسىلە دېگەن سۇۋۋىرەت دېگەن مەنىدە، يەنى ئوخشاش. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ يەردە ئولتۇرىدۇ، ئۇ ھالەتتىكى ئۆزىنىڭ كۆزىنى سىلاپ. يەنى ئۆزىنىڭكى ئۇيقۇدا قاپ قالغاندا سىلاپ، نېمە قىلغان ۋاقىتتا ئۆزى سىلىغاندەك، يەنى بىر مۇشۇنداق بىر ھالەت بولىدۇ. ئۇندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، شۇ ۋاقىتتا، دەئۇنى، تەرك ئېتىڭ مېنى، ئەي ئادەملەر، ئىنسان، پەرىشتىلەر. مەن ناماز ئوقۇۋالاي، ۋە كۈن ئولتۇرۇپ كېتەي دەپتۇ، نامازغا كەلگەن ۋاقىت چىقىپ كېتەي دەپتۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى مۇشۇنداق ئىشلارمۇچۇ ئۇ يەردە مېنى بولىدۇ قەبرىدە، دەيدۇ. مانا مۇشۇنداق بولۇش ئۈچۈن بۇنىڭكى ھەقىقىي مانا مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا ناماز نېمە ئۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ كەلسە، ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى رۇكۇن قاتى مانا نامازتى. ناماز شۇڭا نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ رۇكنى، تۈۋرۈكى، ئەس-سالاتۇ ئىمادۇددىن. وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الميت يسير إلى القبر فيجلس الرجل في قبره غير فزع ولا مشغوب. ثم يقال: فيما كنت؟ فيقول: كنت في الإسلام. فيقال: ما هذا الرجل؟ ما هذا الرجل؟ فيقول: محمد رسول الله، جاءنا بالبينات من عند الله فصدقناه. فيقال له: هل رأيت الله؟ فيقول: ما ينبغي لأحد أن يرى الله. فيفرج له فرجة قبل النهار، قبل النار. فينظر إليها يختم بعضها بعضا. فيقال له: انظر إلى ما وقاك الله. ثم يفرج له فرجة. ثم يفرج دېسەممۇ مەيلى، ثم يفرج دەپ پەئەلە بابىنى كەلتۈرسە بولىدۇ. ثم يفرج له فرجة قبل الجنة، قبل الجنة، قبلا. فينظر إلى زهرتها وما فيها، فيقال له: هذا مقعدك على اليقين، كنت وعليه مت وعليه تبعث إن شاء الله تعالى. ويجلس الرجل السوء في قبره فزعا مشغوبا، فيقال له: فيما كنت؟ فيقول: لا أدري. فيقال له: ما هذا الرجل؟ فيقول: سمعت الناس يقولون قولا فقلته. فيفرج له فرجة قبل الجنة، فينظر إلى زهرتها وما فيها، فيقال له: انظر إلى ما صرف الله عنك، ثم يفرج له فرجة إلى النار، فينظر إليها يحطم بعضها بعضا، فيقال له: هذا مقعدك، على الشك كنت، وعليه مت، وعليه تبعث إن شاء الله تعالى. رواه ابن ماجه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. دېدى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەييىت مانا ئۆرۈلىدۇ، قەبرىگىچە ئۆرۈلىدۇ. ئۆرۈلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئولتۇرىدۇ. ياكى مانا ئولتۇرغۇزۇلىدۇ. ھېلىقى ئەر كىشىنى ئۆزىنىڭ قەبرىسىدە مانا قورقمىغان، ئالاقزادە بولمىغان ھالەتتە ۋە ئۇنداق غەم، ئەندىشە قىلىپ، ۋارقىراپ، جارقىراپ قىلمىغان ھالەتتە مۇنداق نېمە قىلىدۇ؟ ئولتۇرغۇزۇلىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ. نېمىدە بولغانتىڭ؟ يەنى قايسى دىندا بولۇپ ياشاپ ئۆتكەنتىڭ بۇ دۇنيادا دېيىلىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ھېلىقى كىشى، بولغانتىم مەن ئۇ ئىسلامدا بولغانتىم مەن، ئىسلام دىنىدا بولغان، شۇ يەردە ياشاپ ئۆتكەنتىم دەيدۇ. دېگەندىكى دېيىلىدۇ، كىم ئۇ ما كىشى؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، ئۇ ئادەم مۇھەممەدتۇر، ئاللانىڭ ئەلچىسىدۇر. ئېلىپ كەلدى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بىر مۇنچە ھۆججەت، پاكىتلارنى ئېلىپ كەلدى ئاللانىڭ تەرىپىدىن. ئېلىپ كەلگەندىن كېيىن ئۇنى تەستىق قىلدۇق بىز. شۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىگە بىز نېمە قىلدۇق؟ تەستىقچۇ قىلدۇق دەيدۇ. پەس دېيىلىدۇ شۇ ئادەمگە، سەن ئۇنداق بولسا ئاللانى كۆردۈڭمۇ دۇنيادا دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، لايىق كەلمەيدۇ ھېچقانداق بىر كىشىگە شۇكى، كۆرگەي ئۇ كىشى ئاللانى. يەنى ئاللانى كۆرۈش ھېچقانداق بىر كىشىگە بۇ دۇنيا لايىق ئەمەس دەيدۇ. ئاندىن كېيىن ئېچىلىدۇ شۇ ئادەمگە بىر تۆشۈك دوزاخ تەرىپىدىن. ئۇنىڭدىن كېيىن قارايدۇ بۇ ئادەم شۇ تۆشۈككە، مانا قاراپ باقسا، مانا سۇندۇرغان شۇ ئوتنىڭ بەزىسى بەزىسىنى سۇندۇرۇپ، ئاشتاق يەپ، ئاشتاق قىلغان ھالىتىنى شۇ كۆرىدۇ. دېيىلىدۇ ئۇ ئادەمگە، قارىغىن، ئانداق بىر جايغىكى، ئانداق بىر نەرسىگىكى ساقلىدى سېنى ئاللا تائالا. ئاللا ساقلىغان جايغىچۇ قارا. دەيدۇ. ئاندىن كېيىن ئېچىلىدۇ شۇ ئادەمگە مانا بىر تۆشۈك، جەننەت تەرەپتىن بولغان بىر تۆشۈكچۇ ئېچىلىدۇ. پەس قارايدۇ ئۇ ئادەم شۇ جەننەتنىڭكى چېچەكلىرى ۋە ئانداق بىر نېمەسىگىكى شۇ جەننەتتە بار ئىدى. ئۇندىن كېيىن دېيىلىدۇ شۇ ئادەمگە، مانا بۇ سېنىڭكى تۇرىدىغان جايىڭ مانا مۇشۇ. دېيىلىدۇ، يەقىننىڭ ئۈستىگىچۇ بولغانتىڭ دۇنيادا. مانا مۇشۇنىڭكى رەسمىي ئىشىنىپ، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ قالغانتىڭ دېيىلىدۇ. ئانداق بولغاندىكىن بولغانتىڭ، مانا شۇ نەرسىنىڭ ئۆزىگە ئۆلىسەن، ئۆلدۈڭ ۋە شۇ نەرسىنىڭكى ئۈستىگە سەن قوزغىلىپ، قىيامەت بولغان ۋاقىتتا قوپۇرۇلىسەن، ئىنشائاللا. دېيىلىدۇ. ۋە ئولتۇرغۇزۇلىدۇ ئاندىن كېيىن يەنە بىر ئەسكى بىر كىشىنىڭكى، يەنى كاپىر مۇناپىقنى ئۆزىنىڭ قەبرىسىدە ئولتۇرغۇزۇلىدۇ. ئۇ ناھايىتى قورقۇپ كەلگەن ھالەتتە ۋار-جۇر، جار-جۇر قىلىپ، ئاشۇنداق، پەزە، ناھايىتى قورققان ھالەتتە مۇشۇنداقچۇ تۇرغۇزۇلىدۇ. دېيىلىدۇ ئادەمگە، نېمىدە بولغانتىڭ سەن دۇنيادا؟ يەنى قايسى دىندا بولغانتىڭ دېيىلىدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدىكى، بىلمەيمەن دېيىلىدۇ. دېگەندىكىن ئۇ ئادەمگە دېيىلىدۇ، نېمە بۇ كىشى؟ ما كىشى كىم ئۇ؟ دېيىلىدۇ. دېگەندىكىن دەيدۇ، مېنى ئۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئادەملەردىن دەيدۇ بىر سۆزنى، مەن ئۇنى دەپ باققانتىم دېگەنتىم دەيدۇ. ئۇندىن كېيىن ئۇ ئادەمگە مانا بىر تۆشۈك، جەننەت تەرەپتىن بولغان بىر تۆشۈك ئېچىلىدۇ. پەس ئۇندىن كېيىن بۇ ئادەم شۇ جەننەتنىڭكى چېچەكلىرى ۋە جەننەتنىڭكى ئىچىدە بولغان ئاشۇ نەرسە، نازۇنېمەت، ئاشۇنىڭغىچۇ قارايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم دېيىلىدۇ، قارىغىل سەن، ئانداق بىر نەرسىگە قايتىدۇ ئاللا سەندىن. سەندىن قايتۇرۇۋاتقان نەرسىگىچۇ قاراپ باق دەپ دوزاخقا. ئاندىن كېيىن ئېچىلىدۇ شۇ ئادەمگە دوزاخ تەرەپتىن بولغان بىر تۆشۈك ئېچىلىدۇ. ئۇندىن كېيىن بۇ ئادەم شۇ تۆشۈككە قارايدۇ. مانا قاراپ باقسا سۇندۇرۇۋاتقان شۇ ئوتنىڭ بەزىسىنى. ئۇندىن كېيىن بۇ ئادەم دېيىلىدۇ، سېنىڭ تۇرىدىغان جايىڭ مۇشۇ. شەھنىڭ ئۈستىگە، ئۇ دۇنيادا بولغانتىڭ، شەھنىڭ ئۈستىگە قانداق قىلىسەن؟ مانا ئۆلگەنتىڭ، شەھنىڭكى ئۈستىگە قوزغىلىسەن، ئىنشائاللا، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام، مانا ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلغان. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا بۇ ھېلىقى ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا ئاشۇ ھېلىقى خۇتبە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مانا قەبرىستانلىق، قەبرە نېمىدە، قەبرىدە پىتنە، مۇشۇنداق سىناقلار بولىدۇ دېگەن مۇشۇ مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى دېگەن مۇشۇ گەپنىڭكى ئومۇم مەزمۇنى مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. ما تەپسىر ئەمدى. ئۇ نېمە پىتنە بولىدۇ، نېمە سىناقلار بولىدۇ دېگەن گەپنى ئۆزى دېمىگەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما ھەدىستە بەلكىم شۇ دېگەن بولۇشى مۇمكىن، شۇنچە ئۇقتۇردى بۇ ھەدىس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مانا جەزمەن مەييىت، مانا ئۆلۈك ئادەم قەبرىستانلىققا، قەبرىگە يۈرۈلىدۇ. ئۆلۈپ بولغاندىن كېيىن ئۇ تاشلىۋالىدىغان ئىش يوق. ئۇنىڭكى بارىدىغان جايى ئۆلگەندىن كېيىن نەگە بارىدۇ بۇ ئۆلۈك؟ ھەر قانداق ئۆلۈك قەبرىگە بارىدۇ. قەبرىگە بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنى قەبرىدە قويۇلىدۇ. قويغاندىن كېيىن مانا بۇ ھېلىقى قەبرىگە بارغان ئادەمنىڭكى ئۆزى مانا ئولتۇرىدۇ، ئۆزىنىڭكى قەبرىسىدە مانا مۇئمىن بولغاندىن كېيىن ھېچقانداق بىر قورقمىغان، مانا ھېچقانداق بىر نەرسىدىن مانا ئاللاھ زادى بولۇپ ئۇنداقچۇ قورقمىغان، بۇنداق بىر ھالەتتىچۇ تۇرىدۇ. مانا يەردە پەزا دېگەن ئۇ ئادەم قورقۇپ كەتكەن ھالەتتە دېگەن گەپ. شەغەبە يەشغۇبۇ مەشغۇب دېگەن گەپنىڭ ئۆزى، ما يامان ئىشتىن قورقۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە شەغەب دەيدۇ. شەغەب. ئاندىن كېيىن بۇ ئادەمگە فىما كۇنتە، نېمىدە بولغانتىڭ؟ گەپ قىسقا. نېمىدە بولغانتىڭ؟ دەيدۇ. نېمىدە؟ ما دېگەن نېمە ئۇ؟ نېمىدە بولغانتىڭ؟ دېگەندىن كېيىن، يەنى نېمىدىن؟ ما دېگەن ھەممىمىزگە مەلۇم. مانىڭ مەنىسى ناھايىتى جىق. سوئال ۋە ئۇنىڭدىن باشقا ئىستىپھام ۋە ئۇنىڭدىن باشقا شەرت ھەر خىل مەنىدە كېلىدۇ. ھەم ھېلىقى ئىسىم مەۋسۇل بولۇپ كېلىدۇ. ئىسىم مەۋسۇل بولۇپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ھەم ئەقىلسىز نەرسىلەرگە ئىشلىتىش ئەسلى. ئەمما ئۇنداق ئىشلىتىپ كەلسە، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەقىللىك نەرسىلەرگىمۇ ئىشلىتىدىغان ئىشچۇ بار. ئەمدى بۇ يەردە نېمىگە بولغانتىڭ دېگەن گەپ، يەنى قايسى دىنغا، قانداق ئېتىقادتا، قانداق تۇرمۇشتا، قانداق دۇنياۋى كۆز قاراشتىچۇ بولۇپ ياشىغانتىڭ سەن ئۇ دۇنيادا دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئۇ پەرىشتەنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى دەيدىكەن، مەن ئىسلامدا بولغانتىم دۇنيادا. مېنىڭ پۈتكۈل ھاياتىم، قىلىقلىرىم، ھېسسىياتىم، تەپەككۇرۇم، مېنىڭ بارلىق نەرسىم ئىسلام دىن نېمە دېگەن بولسا، مەن شۇنىڭكى تەھتىدە ياشاپ، مۇشۇنداق ئۆتكەن ئادەممەن، دەيدۇ. ما يەنە پىل ئىسلامى دەپ پىنى كەلتۈرۈشتىن شۇ مەنىگە چىقىدۇ. بولغانتىم مەن ئىسلامنىڭ ئىچىدە بولغانتىم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم يەنە بىر نەرسىنىڭ ئىچىدە بولغان بولسا، شۇ نەرسىنىڭ ئومۇميۈزلۈك ھەممىنىڭكى مانا دائىرىسىنىڭ ئىچىدە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلامنىڭكى ئەھكام، پەرز پۈتۈنلەي ھەممىنىڭ ئىچىدە بولۇپ، مەن ئۇنىڭ ئىچىدە، ئۇ مېنى ئىدارە قىلىپ باشقۇرۇپ تۇرىدىغان مۇشۇنداق نەرسىنىڭ ئىچىدە بولغان. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئەقلىم ئانداقتى، مېنىڭ ماياقتى، دۇنيا مانداق بولۇپ كەتتى، مانداق قىلىش كېرەك دەپ قۇرئان ھەدىسنىڭكى ئەھكامى بار يەرنىڭكى ئۆزىدە مەن ئۇنىڭغا ئۇنداق قىلىدىغان ئادەم ئەمەس. قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا، شۇ بويىچە يۈز ياشاپ كەلگەن ئادەم. پىكرىمدە بولسۇن، مەيلى مېڭىش تۇرۇشۇمدا بولسۇن، ھەرىكىتىمدە بولسۇن، ھېسسىياتىمدا، مەيلى مېنىڭكى مۇشۇنداق ۋىجدان ياكى بولمايدۇ، ئالدىراڭ ھەر قانداق ئىشتا مەن ئىسلامنىڭ ئىچىدە بولغانتىم، پۈتكۈل ۋۇجۇدۇم، پۈتۈن ماڭا ئالاقىدار بولغان نەرسە دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېيىلىدۇ، ئۇ ئادەمگە ما ھازا رەجۇل. ما يەردە مانىڭكى ئۆزى ئايەتتە دېگىنىمىزدەك ئىسىم مەۋسۇل. بۇ ئىسىم مەۋسۇل ئەللەزى مەنىسى كەلگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مانىڭكى ئۆزى مەن مەنىسىدە. كىم ئۇ ما كىشى؟ ئۇ يەردە دېدۇق، ئەسلى ئەقىلسىز، جانسىز نەرسىلەرگە ئىشلىتىلىدۇ. بەزى ۋاقىتتىكى ئۆزىدە مانىڭكى ئۆزىنىڭ جانلىق، ئەقىللىق، ئەقىل بار نەرسىگە ئىشلىتىدىغان ئىشچۇ بار. يەنى كىم ما كىشى؟ يەنى نېمە ما كىشى دېمەك، كىم ما كىشى؟ دەيدۇ، يەنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، كىم ما كىشى دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مۇشۇ دۇنيادا قانداق بىر شەكىلدە چۈشىنىپ بىلىتتى. ھەممە ئادەمنىڭ، ھەممىمىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر خىل بىر سۈرىتى بار كاللىمىزدا. بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق چۈشەنگەن بولسا، قانداق بىلگەن، شۇنىڭغا قارىتا بولىدۇ. يەنى شۇنداق بىر سۈرەتنى دېمەكچى ياكى. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدۇ، ۋە مۇھەممەدۇن. ئۇ كىشى مۇھەممەدتۇر ئىسمى. ئۇ كىشى شۇ ئاللانىڭ ئەلچىسىدۇر. مانا بۇ كىشى بىزگە مانا دەلىل پاكىتلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا تەرەپتىن شۇ ئېلىپ كەلگەن. مۇنداق زات. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ زاتقا نېمە قىلدۇق؟ ئىشەندۇق. ئۇ كىشىگە نېمە قىلدۇق؟ تەستىق قىلدۇق. مانا شۇ كىشى شۇ. دەيدۇ. يەنى بۇ ئادەم مانا رەسمىي مانا دەلىل پاكىت بىلەن دەۋاتقان گەپ. دېگەندىن كېيىن، ھوي، سەن ئاللا تائالا تەرەپتىن ئېلىپ كەلدى دەيسەن. ئاللا تائالا تەرەپتىن ئېلىپ كەلگەن بولسا، سەن ئېلىپ كەلگەننى تەستىق قىلدۇق دەيسەن. دېگەندىكىن، ئۇنداق بولسا، ئەمىسە ئاللانى كۆردۈڭمۇ سەن؟ ئۇ دۇنيادا كۆردۈڭمۇ؟ ئاللا تەرەپتىن ئېلىپ كېلىپسەن. ۋاي، ئاللا تائالا تەرەپتىن ئېلىپ كەلدى دەپ، ئاللا تائالا تەرەپتىن ئېلىپ كەلگەننى كۆردۈڭمۇ سەن؟ ئاللانى كۆردۈڭمۇ ئېلىپ كەلگەنلىكىنى؟ دەيدۇ. مانا پىتنە مۇشۇ مانا. مانا ئەڭ چوڭ مانا سىناق مۇشۇ يەردە بولىدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدىكى، مانا ھەقىقىي مۇئمىن بولغاندىكىن، مانا بۇ دۇنيادا ھېچقانداق بىر كىشىنىڭكى ئاللانى كۆرۈش لاياقىتى يوق. كۆرەلمەيدۇ بۇ دۇنيادا. چۈنكى ئۇ ئادەمنىڭ كۆزى نېمە؟ ماددىدىن ياسالغان نېمە ئۇ نەرسە. ئۇ ئادەمنىڭ كۆزى ئۇ شەرتلىك بىر نەرسىنى چۈ كۆرەلەيدۇ. شەرتلىك بىر نەرسە كۆرەلىگەندىن كېيىن، ئۇ ئاللانى كۆرۈشكە، ئۇ ئاللا شۇنداق كاتتا زات، يوغان زات، ناھايىتى نېمە، شۇنداق ھەممىنى قىلالايدىغان، بىلىدىغان زات. ئۇنداق بولغاندىن كېيىن، ما كۆزنىڭكى ئۆزى، مانا ئۆزىگە يېقىن، يىراق ئەمەس، پەردە بولۇپ قالمىغان، ماددا بولغان، جىسىم بولغان نەرسە كۆرەلەيدىغان كۆز بۇ. ئۇنداق بۇ كۆزنىڭكى ئۇ ئاللانى كۆرۈشنىڭ نېمىسى يوق، ئۇ سالاھىيىتى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ بىر نېمە ھەقىقەت. ئۇنداق بولغاندىن كېيىن كۆزىمىز كۆرمەيدىغان نەرسە ناھايىتى جىق ئەمدى. چۈنكى بىزنىڭ ما كۆزىمىز ئۇ نەرسە كۆرۈش سالاھىيىتى يوق. قاۋۇ، مەسىلەن، ھاۋا دەيلى، مەن ئاۋاز دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا جىق ۋە ئۇنىڭدىن باشقا ھازىرقى خىتاي ۋىرۇسى دەيلى. كىم كۆرۈپتۇ؟ بۇ سۈرەتنى ئەچىقىدۇ، ئەمما ھېلىقى مىكروسكوپ 6000، 7000، 12000 دەرىجە چوڭايتىدىغان نەرسىنى ئەكىرىپ، مۇنداق تەكشۈرۈپ كېلىپ، ئۇنى كۆرىدۇ. ئەمما شۇ كۆزىمىز كۆرمىگەن ئاشۇ خىتاينىڭ ۋىرۇسىدىن كۆزىمىز كۆرمىدى يوق دېمەي، ئۇ چاغنىڭ نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ پۈتۈن يا بىر دۆلەت، يا بىر يەر ئەمەس، يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلار، چوڭ، كىچىك، مەيلى ھەر قانداق ھاكىمىيەتنىڭ ئۈستىدە بولسۇن، ھەر قانداق تەرەققىي قىلغان قوراللار، مەن دۇنيانى تىترىتىۋاتىمەن دېگەن ئادەملەر بولسۇن، ھەممىسى قورقۇۋاتىدۇ. ھەممىسى قورقۇۋاتىدۇ. نېمە دەۋاتىدۇ؟ ۋاي ياق، ئۇ يالغان دېمەيۋاتىدۇ. شۇ ۋىرۇستىن قورقۇۋاتىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئەسكەرلىرى. مانا ئاللانىڭ نېمىسى ئۇ؟ مانا ئاللانىڭكى ياراتقان مەخلۇق، ئۇ بىر جانلىق ئۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، ئىنسانلارغا يۇقۇۋاتىدۇ. ئەمماچۇ ئىنسانلاردىن باشقا ھېچقانداق بىر جانلىق مەخلۇققا يۇقمايۋاتىدۇ. يا ئېشەككە، قويغا يۇققىنى يوق. بۇ نېمە ئۇ ئەمدى؟ يەنى كۆزۈم كۆرمىدى دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈنلەي خاتا ئۇ. ئۇ ئەقىلسىز ئىنسانلارنىڭ ئىشى. ئاندىن كېيىن شۇ ئادەمگە ئېچىلىدۇ. يۇفرەجۇ لەھۇ فۇرجەتۇن. ياكى يۇفەررەجۇ دېسە ھەم بولىدۇ، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك. مانا شۇ ئادەمگە قىبەلەن نار، قىبەلەن نارى دەيمىز. قەبلەن نارى ئەمەس، قاپنىڭكى ئۆزى زىر بىلەن ئوقۇلىدۇ، بەنىڭكى ئۆزى زىبەر بىلەن ئوقۇلىدۇ. مانا قىبەلەن نارى. يەنى دوزاخ تەرەپتىن بولغان بىر تۆشۈك ئېچىلىدۇ ئۇ ئادەمگە. باشتا ئەمدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم شۇ تۆشۈككە قارايدۇ، قاراپ باقسا، مانا شۇ تۆشۈكنىڭ ئىچىدىكى ئوتنىڭكى بەزى، بەزىسىنى سۇندۇرغان، خەتەمە دېگەن خەت، يەنى سۇندۇرۇش، نېمىنىڭكى ئۆزى بىر-بىرى سۇندۇرۇپ يەپ، مۇشۇنداق قىلىۋاتقان ھالەتنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنى كۆرىدۇ. كۆرۈپ، ئۇ يەردە رەسمىي قورقىدۇ-دە، ئۇ يەر سەن، مۇشۇ، كاپىرلار، مۇناپىقلار كىرىدىغان يەر دېگەندىن كېيىن. ئۇندىكى ئۇ ئادەم دېيىلىدۇ، قارىغىن سەن ئانداق بىر جايغىكى، ساقلىدى سېنى ئاللا تائالا. ئاللا تائالا ساقلىغان جايدىن سەن قارا. كۆردۈم سېنى، ئاللا سېنى مۇشۇ دۇنيادا مانا ئۆزىنىڭكى مانا خاھىشى بىلەن سېنى ھىدايەت قىلىپ، مۇسۇلمان قىلىپ، مۇئمىن قىلىپ، قۇرئان، ھەدىس نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان قىلىپ، ۋەدەڭدە تۇرىدىغان، ئەخلاقلىق قىلىپ، مانا مۇشۇنداق قىپتۇ. سەن بۇنى كۆردۈڭمۇ؟ دەيدۇ. ئاللا تائالا بۇ ئادەمنى مانا ئۆز ئىختىيارى بىلەن ئاللا ئۆزى ھىدايەتچى قىلىدۇ. يەھدىللاھۇ مەن يەشا دېگەن ئايەتلەر بار بىر قانچە. بۇ ئايەتكە ئاساسەن. ئاندىن كېيىن بۇ ئىشنى كۆپ بولغاندا دوزاخ ئەھۋالىنى ئالدىدا كۆرسىتىدىغان گەپ. چۈنكى بىر نەرسىنىڭكى يامان تەرىپىنى كۆرسىتىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ياخشى نەرسىنى كۆرسەتسە، ئادەم بەك تەسىر قىلىدۇ. بەك خۇشال بولۇپ كېتىدۇ ئاندىن كېيىن. ئۇنى قەدرىنى بىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمگە مانا جەننەت تەرەپتىن بولغان بىر تۆشۈك ئېچىلىدۇ. تۆشۈك ئېچىلىپ، ئۇ ئادەم شۇ جەننەتنىڭكى ئىچىدىكى زەھرە، زەھرەتۇ نېمە؟ چېچەك، گۈل چېچەك. مۇشۇ مەنزىرىلەرگە ۋە ئۇنىڭ ئىچىدىكى بولغان نازۇ نېمەت، قاراپ باقسا ھۆر پەرى، شۇنداق ناھايىتى كۆز كۆرمىگەن، قۇلىقى ئاڭلاپ باقمىغان، قەلبى كېچىپ باقمىغان نازۇ نېمەتلەر تولغان، شۇنداق چىرايلىق. مانا بۇنى كۆردى. كۆرگەندىكى ئۇ ئادەمگە دېيىلىدىكى، مانا مۇشۇ سەن، سېنىڭ تۇرىدىغان جايىڭ مۇشۇ. سەن ۋاقتىنچە ما يەردە تۇرىسەن، ما ئەرزاق، بەرزەخ ئالىمىدا. ئۇنىڭدىن كېيىن سەن، مانا قىيامەت بولغاندا ئۇنىڭدىكى پۈتۈن ئىشلىرىڭنى تۈگىتىپ، سەن تۇرىدىغان ئاخىرقى جايىڭ مانا مۇشۇ دېيىلىدۇ دەيدۇ. ئەلەل يەقىنى كۇنتە. ئەمدى يەقىننىڭ ئۈستىگە بولغانتىڭ سەن دۇنيادا. ئىماننىڭ ئۈستىگە ئەمەس، ئىماننىڭ بىر دەرىجە يۇقىرىسى نېمە؟ يەقىن. يەنى غەيىب بولغان نەرسىنى قۇرئانى كەرىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشۇ غەيىب بولغان نەرسە مۇشۇ قەبرىسىگە بولغان غەيىب، ئەمدى بىز بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس مۇشۇنداق دەپ ئىشەندۇق، بۇنىڭغىچۇ يۈزدە يۈز. ئەمدى شۇ نەرسىنىڭ ئۈستىگە ئاشۇ رەسمىي يەقىن كۆزۈڭ بىلەن كۆرگەندەك نېمە قىلغانتىڭ؟ ئاشۇ دۇنيادا شۇنىڭ ئۈستىدە بولغانتىڭ. سەن شۇنىڭ ئۈستىدە بولۇپ، پۈتۈن ھەرىكەتلىرىڭنىڭ ھەممىسى نىيەتكە باغلىق بولغاندىن كېيىن، نىيىتىڭ شۇنداق بولغاندىن كېيىن، پۈتۈن ھەرىكەتلىرىڭ ھەممىسى توغرا ئىدى، ئەخلاقىڭ ياخشى، ئاغزى چىققان گېپىڭ، ۋەدىسىگە ۋاپا قىلىتتىڭ، ھارامنى يېمەيتتىڭ، ھەر قانداق ھارامدىن قاچتىڭ. شۇنداق بولغانتىڭ. ئاندىن كېيىن مانا بۇ نەرسىنىڭ ئۈستىگە ئۆلدۈڭ. مىتتە ياكى مۇتتۇ، مۇتتە دېسە ھەم بولىدۇ. ماتە يەمۇتۇ. بۇ يەردە ماتە يەمۇتۇنىڭكى ئۆزى بىز بىلىمىز، يەنى سەرپنىڭكى قائىدىسىدە. ماتا، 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 ماتۇ، مۇتتە ياكى مىتتە دېسەكمۇ بولىدۇ. ۋە شۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئىنشائاللا قوزغىلىسەن. سەن ئاشۇ يەقىننىڭ ئۈستىدىكى ئۆزىدە مۇشۇنداق ياشىغانتىڭ، مانا مۇشۇنداق بولىسەن. يەنى سەن قانداق ياشىساڭ بولسا ئۆلۈمۈڭ شۇنداق، ھەم تىرىلىشىڭ شۇنداق دەيدىغان ئاشۇنداق بىر گەپلەر بار، مانا مۇشۇ شۇ. سىز ما دۇنيادا قانداق ياشىغان بولسىڭىز، سىزنىڭكى ئۆلۈم ئەھۋالىڭىز شۇنداق بولىدۇ، ئاخىرىتىڭىز شۇنداق. قوزغىلىشىڭىز شۇنداق. سىزنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ھاياتىڭىزنىڭ پۈتۈنلەي ئىشى مۇشۇ دۇنيادا قانداق ياشاپ، قانداق ئۆتكەن بولسا شۇنداق بولىدۇ. بۇ ھەقىقەت مانا ھەدىس دېگەن گەپ. ئاندىن كېيىن، ئەمدى بۇ ئادەمنىڭكى ياخشى ئادەم، مۇئمىننىڭ ئىشى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن يامان مۇناپىق بولغان ئەسكى ئادەمنى ئولتۇرغۇزۇلىدۇ، ئۆزىنىڭ قەبرىسىدە ناھايىتى قورقۇپ كېتىپ. مەشغۇل، شۇ يەردە قورقۇپ، ۋالاغا چۈشۈرۈپ، «ئو، بۇ نېمە بولغاندۇ؟ ۋاي، نېمە بولغاندۇ؟» دەپ، ئاشۇنداق توغرىسىدا بۇ بىر خىل ھالەت. ئاندىن كېيىن ئۇ ئادەم دېيىلىدۇ، «سەن ئۇ دۇنيادا نېمىدە بولغانتىڭ؟ قايسى دىندا، قانداق ئېتىقاد، قانداق ياشاشتا بولغانتىڭ؟» دېيىلىدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدىكى، «بىلمەيمەن، قانداق ياشىغىنىمنى، قايسى دىندا ئېتىقاد قىلغانلىقىمنى، مۇشۇنداق يەپ ئىچىپلا ئۆتۈپتىكەنمەن. يەپتىكەنمەن، ئىچەپتىكەنمەن، بۇ دۇنيانى ياشاش دۇنياسى دەپ، ۋاراڭ-چۇرۇڭ ئاشۇنداق، شۇنى تاماشا بىلەن ئۆتۈپلا كېتىپتىكەنمەن» دەيدۇ. كاپىر ئەمدى بۇ. كاپىرنىڭ نېمىسى ئۇ، پەلسەپىسى شۇ. يەيمىز، ئىچىمىز دەپ دۇنياغا پۈتۈن نەرسىنىڭ ھەممىنى بېرىدۇ ئەمدى. ئۇندىكى بۇ ئادەمگە دېيىلىدىكى، كىم ئۇ ئادەم؟ ما ئادەم كىم ئۇ؟ دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ، مەن ئادەملەرنىڭكى بىر گەپنى دېگەنلىكىنى ئاڭلىغانتىم، مەن شۇنداق دەپ قويغانتىم. يەنى ئادەم پەيغەمبەر دەپتۇ، مەنمۇ دەپ قويدۇم. مۇھەممەد دەپتۇ، ھە، شۇنداق دەپ شۇ دەپ قويدۇم. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلمەيدىغان ھېچقانداق ئادەمچۇ يوق. ئاندىن كېيىن بۇ ئادەمگە جەننەت تەرەپتىن بولغان بىر تۆشۈك ئېچىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ جەننەتنىڭ ئىچىدىكى چېچەك ۋە ئۇنىڭ ئىچىدە بولغان نازۇ نېمەتكىچۇ قارايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم دېيىلىدۇ، ئانداق بىر نېمەسىكى، ئاللا سەندىن قايتۇرغان نەرسىگە، يەنى جايغا قاراپ باق. جەننەت سېنى قايتۇرۇۋاتتى ھازىر. سېنىڭ ياشىشىڭ، مانا ئاشۇنداق ياشاپسىكەن دەيسىز دۇنيادا. ئەگەر ئوبدان ياشىغان بولساڭ، ئۇ چاغ مايا كىرتىڭ. ھازىر ئەمدى شۇ توغرا ئىشنى قىلماي، خاتا ئىشنى قىلىپ، ھارام ئىشنى قىلىپ، مانا مۇشۇنداق ھالەتتە شۇ بولۇپ كېتىپسەن. بۇنى قايتۇرۇۋاتقان جايغا قارا دېيىلىدۇ. قارا دەپ ئاندىن كېيىن مانا ئۇ ئادەم ئۈچۈن دوزاخ تەرەپكە قارىغان بىر تۆشۈك ئېچىلىدۇ. تۆشۈك. تۆشۈك ئېچىلىپ، بۇ ئادەم شۇ تۆشۈككە قارايدىكەن، شۇ دوزاخنىڭكى ئوتلىرى بولغان ئوتقا قارايدىكى، قاراپ باقسا، ئوتنىڭ بەزىسى سۇندۇرغان. خەتەمە يەختىمۇ دەيدۇ، سۇندۇرغانلىقنىڭكى ئۆزىنى خەتىم. شۇڭا كەبىنىڭكى شىمال تەرىپىدىكى بولغان مۇنداق ھېلىقى تامنىڭ ئۆزىنى ئادەم بۇ يەرگە كەلگۈدەك خەتىم دەيدۇ. چۈنكى كەبىدە سۇندۇرۇلغان نېمە ئۇ؟ يەر سۇندۇرۇپ، يەنى ئۇ يەرگە ئىقتىساد نېمە يەتمەي، ئاشۇ يەرگە قويۇپ قويغان كەبىنىڭ بىر پارچىسى. خەتىم سۇندۇرۇلغان دەيدۇ. يەنى ئوت بىر-بىرسىنى نېمە قىلغان؟ سۇندۇرغان. مۇشۇنداق ھالەتنى چۈ كۆردى. دېيىلىدۇ، سېنىڭكى تۇرىدىغان جايىڭ مۇشۇ. سەن ھازىر مۇشۇ يەردە قىينىلىپ، يەنە شۇ قىيامەتكە ئۆتىسەن، قىيامەت كۈنىدىن كېيىن يەنە مۇشۇ يەرگە كىرىسەن دەيدۇ. ئازابنىڭ ئۈستىگە ئازاب بولىدۇ ئەمدى. شەنىڭ ئۈستىگە بولغانتىڭ، توغرا. شەك قىلىپ سەن، ئۇ خەق مۇشۇنداق دەيدۇ، راستمۇ، يالغانمۇ دەپ ئاشۇنداقچۇ، ئاشۇنداق ياشىغانتىڭ، شۇ بۇ دۇنيادا شەكنىڭ ئۈستىگىچۇ ئۆلدۈڭ. مۇشۇ ئۆلۈپ كەتتىڭ. ئانداق بولغاندىكىن شەھنىڭ ئۈستىگە نېمە قىلىسەن؟ ئىنشائاللا قوزغىلىسەن. يەنى ھاياتىڭمۇ شەككە ئاشۇ، مۇشۇ دۇنيادىكى شەككە ئاساسەن بولىدۇ بۇنىڭدىكى ھاياتى. دەيدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. شۇنىڭ بىلەن ھازىر بابۇ ئىسپاتى ئازابىل قەبر دېگەن بۇ باب نېمە قىلدى؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن تۈگىگەن بولدى. ئاللا تائالا ھەممىمىزنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا ئالىم، ئامىللاردىن قىلسۇن. ھەر قانداق پىتنە-پاسات، ھەر قانداق پىتنە-پاسات ۋە دەججال ۋە دەججاللاشقان، شەيتانلاشقان ئىنسانلارنىڭ پىتنىسى ساقلىسۇن ۋە قەبرىنىڭكى ئازابىدىن، قەبرىنىڭ ئىچىدە بولغان پىتنىدىن ئاللا تائالا بىزنى ساقلىسۇن. مانا ساقلاشنىڭكى نېمىسى، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ھەقىقىي ئەمەل قىلىدىغان، سۈنئىي ئەمەس، دورامچىلىق بىلەن ئەمەس، خالىس، مانا 100% مۇخلىس ھالەتتە ئاللا تائالا مانا ئۆزى قۇرئان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە مانا ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇئمىن مۇشتاقلاردىن قىلسۇن ئاللا تائالا. بىز ئەمدى مانا بۇ ھەدىسنى ئوقۇش ئارقىلىق مانا بۇ دۇنيادىن باشقا بىزنىڭ ئالدىمىزغا كېلىۋاتقان ئالەمۇل بەرزەخنىڭكى ئىچىدە قانداق بولىدىغانلىقىنى بىز ئۇنىچۇ بىلدۇق. مانا بۇنى ئىسپاتلىدۇق. بۇ ئىسپات قۇرئان نېمە؟ قۇرئاندىكى ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا نېمە؟ بىز يۇقىرىدا ئوقۇغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى ئۇ؟ ھەدىسى. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى بىر ئىنسانلارنىڭكى ئەقىلسىز، مەن ئەقىللىق دەيدۇ، ئەقىلنى ئىشلىتىپ نېمە دەيدۇ؟ ئاشۇنداق ئازغۇن، بۇنداق بىر كىشىلەرنىڭكى پىكرىگە بىزنى ئاللا تائالا ساقلىسۇن. ئۇ نېمىسى ماقۇل دەپ ئۇنداق كېتىشتىن شۇ، ئۇ ئاللا ساقلىسۇن. ئۇ تۈپتىن نېمە ئۇ خاتا. ئەگەر بۇ گەپنى ئاڭلىغان بولسا، باشقا يەردە ئۇققان بولسا، ئۇلار ھەقىقەتكە نېمە قىلسۇن، قايتسۇن ۋە ئۇلارغا نىسبەتەن بىز نېمە قىلىمىز؟ دۇئاچۇ قىلىمىز. ئۇلىمۇ شۇ بىزنىڭ ئېتىقادىدەك قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ھەدىس رەسۇلۇللا مانا ئازابىن، قەبرىدە نېمە بولغانلىقىنى دەپ دېدى. مانا مۇشۇ ئېتىقادتا بولۇشقا ئۇ قېرىنداشلىرىمىزنىمۇ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە دەۋەت قىلىمىز. شۇ بويىچە شۇ ئېتىقاد قىلسۇن، قالايمىقان گەپنى شۇ قىلمىسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى ئۆز پاناھىدا ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.